كجمر كالو ناي حدار تقاومو زقاطومو فقري حجي 18 عامت اب حدارن 4 قلعتن وليدهم مالو زكرم ناي حدارو مصانحي تخገልጽልናዮም سلام تايرساخون سنايت كحساي مسنيت شو ازينا نفتوكم تخاتلتنا لايك يغبركم زمدب زي كيتي جمرو سبسكرايب لايك شير نغبركم نا كله باصحو نو تحستي كوستكم كواد هنا نصح اسكت فالتو مسنيت شو أنا رهوة جهاري بها حسين أنا حسين هيجيك بها حسين يجيك أو شيران دا سلاسة جمرة فقرهم حداركم مقالي إني حزي مالت بنوح عمد زحلفكم مقالي هكا بحدار جزيز أنا خمس ولا بشري جمر مبر تنوح زبلنا مقالي حداركم يزبزح أوكي اسكي خمي تفعليتكم جمرة تمهاريت نيركي رهوان بدن بيزس تاوسا تمهاريت نيركي بتعمي زنات التمهاريت تمهاريت زين تستوسا هاش بتعمي زنات يعني را اشكرها وشي كم يخم تفعلتكم خم ايو نزا زنات يسقل عطب زبل لا مخنت ماشي ايو أقطعمي تمهارتين إيرانون يو عصرت حد خفل تمهارت نهار خوي أقطعم خوينو ليلنا أب جزاي أقطعمي ما تستللنا لوس سرحتني أنا توم تري سرحتني أب جزانا تخاري نيرا إيش أقطعمي نشهبنا برنامج لا تسويعته ليلنا كوي جمر اوكي ناتون سرحتنياس ناب جزاء مالتي أب جزانا تخاري اكو ناب جزاء شهبنا لا تسويعته وانا بتاع حريف سرحتني نيرا مالتي كاو ياو أقطعمي تاسا أقطعمي سلامة البحر نفسي محر حجي لا بتساعدسو ياوني مسلم مقل قالي نبرا أقطعمي راها مسلم قاشا سلزلونس قال مسالتني أنا قطعمي قزا من ما خلص لازم نبرا أو تسيس قانيرو قطعم سارة تنقيرا قريبة نكون مسلم هيبة تعيمة هيبة يوم ناف جزاي تبلي سماوات. أوكي تحاوير كيا ولا تحاوير. إيش؟ أنا كاو بكا شو أبتراينا. كاوي جمر. أوكي. حسين شو وتقدر نركع. هو. سلازي تحيزاتو زمت أتم فيديو طعم نيرو تفالت كياس ويس بمنتاي. أي كم زودت كم أيقن كادمسو عند بران جولا جزا نير أنا بران جولا صحفي نير لاو إذا أنا سرتنيس هذا مسياته هذا مسلم نيرو نبرهان جولا حيزاتو مسيا هو افتكر أنا هذا مسيا بران جولا سوا كيلو قد أنا كيبا أفعلي مسيا أنا أير ما رفع كيلو مرتين شو تاي نيرو برهان جولا مكتل نيرو ناو مكتل نيرو نعم هو مع كلا يز مالتي. إيش؟ أنا نسوس أحفيني أفاني مثل أهو مزيا. تزيل النتا شو تمر قال نيرس تمر عليا. تمري هو. أخو اللي صاير؟ إيش؟ أول ده هذا الساس أوياتني إذا صارتني جزاز أوياتني. ناسهم جزاز مهوني فرد كون أنا كيدا. مسكير كوس سجت أمي شاي بنا مستانس نكريستيان سيجار نيروس مثل أركي قال مسوس. أنا يبلن سلوكس سايلا مسيا كم زلته عسيم بلي مسيا بلينا كأو تفادينا دحر السكن بوسو جزء أنا نفقري كن كراسة نيرة بسايكل جريك كي نيرة ترى صات مستكيل زلا بكين ما خالف نيرة كم دي حالفنا ولما أنت أسشو من تأمتنا ودينا عملتي أوكي كم مالك بسايكل نفس السازلات بوتالي حتحلف نيرة سيلا بسايكل بعد جابك حلف كاو ترى نيسو تولسا أو خفان عملت يوم كان بس كذا ترى إني سايكل كتحلف كل خاص ترؤية أكشن حسية أنا كتحلف نيركا ولا نورمال ده هتحلف نيركا وسأبتقى نسبة صحة أرجع صحة قال تغير أي كير تسايكل عندهم كشابة أمسية يقرن كشابة مالكي أمسية إيش أبارة أمسية سايكلس
أفتي قرب جزء جزاهم نيرة أو تشيطان بر نيرة مذكرتها نيرة صح كنتون أفقر خدوا على تزوع على سايكل بتاع سايكل تاكسي نبرن يا بران جولا جزاريرو نيرة ماكينة أشكي أي كلام جيرال سازونا عارفك لك السوم ساعتها أنا سايكل يجكوز ويبجزاهم كهلف ويدمو الساعة أفتح من قلت كسب عملتي بقى. كل جزء أمل على ساتك خلنا جزء كرت التبلات. كرت التبلات النية والجوهر. كاو غير وش شعور حكي نقول حس قريب كنا صغير. بخم يتفعلتكم تاني مجمع زنارة من رأي سلزة خون لسكتها مرودي ويس بدي حري عري سلزة ملالة ساديو. أي كاو كابزا زبلك زلهم عرفتن صبحت سنبت نداني رتا بروجرام تسويعتهم نعرف ساعات ساو نعرف عنيرة أنا خايوتا مهرتينيرة يا وقت أمي دي زي تخدينا لك بورسي هم زي حيزس برني جزا نعتو كبلا قلت قبل السوسايكل حيزو هم زي دوي له أفتس بالت ماشي كاو تمالت فالت كودي زي إلى كاو قل لك نعي ريم سبلها بري رخيو كده أنا صغيرة تمالت فايتين يا رجالي صغيرة دهاتكو بقى صغيري مالالس بقى ريتور تني إذا كل جزء وصلت تزاربني على إني هو على توتي هو وصيلس كاغن إمالالس صغير ما ناي سلام ديو سلام إلى حليفة ناي سلام ديو إلى هاي سرح نيرن قالم سلا كاغن نهزار بتسكيفو أنا ون بزح ما تمستنورنا عني جزاز أنتو مسمان ما يترخل أو تمرسن جزايو أو شاي بنا قبلك يدني هاي فكر الليني سوري ليو كأجنا قطامي بزخنا قطامي ترى هنا شاي بنا لنا بدحريو نبيت الساعات نبيحكم بنصنعكم بفاري أي أنا سلست ور عصرت كل تمات أنا كذكر إيه دي ما أنتو غير ترخوا وزرها أو تسعين شعات مازع إسران هذا تفادينا سنبت مالكي مازع إسران هذا مازع إسران هذا أو نحسين إسران سل ناسي أساس سلسته مرعى غيرنا زلوا همشتوي 4 ورقري أو قال إذا سلسته 4 وريس ناي سلسته 4 همشت أمت مالتي أم كبيت نيرو هذا وتهدر لمن تايتمر أهزبال أبابا لو كروجزوم هذا سبات مالتي كلا يدمو أنا أورموي سات جرايتيا كم جاء عينت بحد كنبر أي مسلوم بيسوا زين بتعمل من تنيرو بقى difficult من تنيرو دهرجن بولي كافيه تفلت دهون كزوبا كوابي زلو لاو شاي بنا كمنل جرين بارك شاي بنا كمنل كم جاء بقى مثل الناس سلسة 4 ورس أتزرعنا نفقر غير أتزرعنا سوي ناس الكميلة نجزا سلك الله تو حد جديد دولة ما زرع لا لا تو عند حقوس جزا ديله بقى دنجس إيه مالك عند حقوس جزا أيكون نيلاتني كيف تلقى ديله كي كفتايلا أسيا جزا كوفلت يا جن ما زرع كي تزرعه كي زرعه ميلا دهار سلك يلن تاشو كله سواء هذا شيء نتورك بيقولوا يلن هذا بوتات راح يبر دهار جن سالس صور مثلنا جرين بارك كوفينا أو فرحت له تناقض لك كفيديو كوسني مسألة أنا قريب كن بمخمي قصير خان شهبنا الشلكية مهنته بقول جزايا كتوت خلاف كده توت تمرت دونجاون تطيقيا كمبيوتر تماري راسا كمبيوتر أنا كمبيوتر تمزجلنا لكم تكنيك كوليج قلنا أنا مهرن تمزجلنا برضه مهرن سويله مين تمزجلنا أنا مركب كده بس تمزجلنا جن جزيل أفتح خجنيرة الساعة كتمرت مسيا على بيتك ده كمبيوتر تكيت مقنعتهم بسبب تمرت تنبر كذا كم زي نجار أي فقدنا أيوة كأوجن أغنية هذا كذا فيلد وجانيرة بس ده فيلد أجهات آمين زوبا وجيا أفتح كده أفتح زوبا دولة كتسبب مالتي ستبه إذا كيد شايفنا كنا كم عيا بقى حدثنا ذا فيلد موز أجن هاي تمشياتين وغني عكب تعنا إيش كاو خميل أفتشابنا نورك ما بدفرد حاسل كات أي كيا ويس بسوا كذا كت أي لك مسكين ناس كوفي الناس بقى قاعد فيك كيد كنسته قال لك إنه جوس قال لستي أسا أنا جوس كسته بنا بتعنك فوتني أنا بنا كسته
دهر هذا كذي برازرة ماكينة حيزو يحلف بجرين بارك ماشي وبرازر متي راس جنني لا أنا شو قلت كذا نيجا قاتني وتدرس لازم أو شو قلت إذا أبتاي متفرد هي قليلس واي قتلني قليلا هوانهم فرحية مكنياتهم هذا نجا توقعت هنا نايز أبوي يكونن هذا شو ميتف هذا مكلاك كم زجيرة كم زجيرة علامة سهزلني جمو علامة نيرن تشوس زلني علامة كم زين برا بزو علامة سين براني كايس ناكلس كفرنا هذا داركن ياو بزا بزيله أي كيا كحسب بلاتني اوكي من ما بلاتني كحسب كنا برا كايلاتني الشيء ليه داركل تسامون الشيء بلاتني هربعته ومسكيرنا شو ما قال لي قال سدينا ياو دهر بيسوا فرقو حراي فرقو دمون بيقليلهم هذا برازرا دليتي بقى يكون يدو كأوجن ما زرا قطعين بزيلة تقريبا كانت وجهنا تدورنا صاف قاعدين يعني ما زرا بقى قاري زفتتم ما تمر عائلة سا قطعين خوينا بقى كانوا تخواتهم قندر زلوا محمد جبانيرو سوم سادلي أطوينا ما نذكر كلا شيء تمر عقل له وسينسو هذا جن اسكمت على شاتا كراكرو زوزرو سوم ما هو سويم تحاويسوس أو مرعاقين ناسي أساسا فقر سعره مالته أو فقر سعره قلتني ساعة بتري قلتني ما زال قلتني ساعة قلتني نيرا عندهم أنا لا سا جستيلني نجار كل نجار دهر سانتزار أنا كزار وكيل ولا لما أنت كلكلني تهونكم تبوي تقريولن أنا يبرتي ما هي لا يتعرفن تاشو باو غيرك مسسوك كوني لا وسينا مهونا يتعرفن بلوم بقى صوم وسينهم سيلنا شمالي عشان لهم ما بس سلسة كلتا جزء ما لسوا الناس ما قبله ما بس سلسة جزء هذايلهم قلبت قلة ورك قليلهم كله نقدر تغيروا ياو تام عالتي توصلنا ناس سلسة عندهم سوني ما عالتي لهم بيسبب أنا دمو سنبتي لي بقى سنبتي لي شوفي الحوار أيقونن سنبت ما عالتي أماكينا أنا مكلاكا كركب سنبت مالتي مكلاك عرفتو سلازي أركوتي كله كوزلهم بوتزمسو سنبت مالتي يكون تونا قدف لي يعني بقى دار بقى سوز هنا زبالة يكونون سنبت مالتي نهاي غيروني سنبت مالتي سبوا مراجعنا عندهم هذا أركان را عندي بتأم علم تأم متسع ميزانية عندنا ميزانية علم أنا سلامنا ساسلامنا ساكرستيا اللي ميزانية كنا يا تمرينا سبب مرة حلفنا تاشو عندهم تاكسي قالين برا هذا تاكسي أمسية شديش شو أتمكينا كلا كانيرو بقى سبب مرة حلفنا بقى راهو خمت استوسي مراح كونجي ياو قد أمني ياو نبيت سب يا هم زوجة صخينه كأوجن مسيرتها ونجر تمرتن دليت كعنيرنا عنها كأو تمرتون نايم مهر دليت كم زلنا نوع جليسة بيسوون كحزنون سلزي دلي بيسوون كعدهم زلوا كأفتع ورح تحبينا نرخبا نشاي بنا من ما يزاربن كم ود متنس كابلو نتنزل بقابل بستطرح سدن بر عين نجرن كأو أوف لكن يرو تعبوا ما تعمي كأوس بقى بيسوون أقام حزانونا بقى أنا حدا قصال يونيفرسيتي لذاته تبغى أقام سلزلو خاص دحاني فتي ما ترخو يا خماس كي بهال بقى تبغى أنت نابت فلتي كم خمسة بقى ما زرع بزول سترجعتني بر كله أم باقور فتيرني رجزنا بحكي هو ما زر زمناوي تنيرن تمهرون بتعمي تمرتي نايم مهر دليتها بتعمي even كان هجي يونيفرسيتيس نخيق قارص تجورس عرب تعمي زل عليني مازر تمرتك مهر الله سرح كحزل لا تمر الله تدلي تمرتون كم هرني نمسون تردادينا يو هجي يا تمرت مهيرة عندي مأسرة زنبرت أبغى أخلي خيط رسام أنت تمرتها تمهرات خنكا إلى ما رجيت أم خمس هكذا ولا تمرتي بقيه يوم بيجر ما خلوا ملك هكذا تمهرات خنكا ولا سيرهم أو تمرتهم هذا ما زال دليل تلاتو أو هاتم دليل تلاتو أبو أجن بزوج يكونه تمهر يدلل
كن دمازرس عريو تاشو ግን አነ እልክ ይዘን ትምህርት ሆይና አነ ባሪ ከምራ ዝብል በጣም አቋም ነው 100% ከቤተሰብ አላሊ ማለት ነው ዳህር ውጤቷ መስዩ በጣም ማይነሩ በጣም ማይወቅ ነሩስ ፕሪፓቶሪ ከይደረ መስይ ባለ ማይወቅ ለኮ ማለስ ሽሪስ ከማይነት ማይወቅ ነው ይፈልጥ ብሱ ሲለምጽ ከይደ ውጤታ ከረ አሊፋ ዶይለ ፕላዝማ ነው በፕላዝማ ይተላልፍ ነው ረየ አርባምንጭ ዩኒቨርሲቲ ወተር ኢንጂነሪንግ ወጪው መጽሔ ነገርያ እንደውም ታሽ ወሊዳ አራስ ኔራ ክልቶ ሰለስቶ አራስ ኔራ ካው ማዘራከና ፋዘራከና አጋጣሚ ምሽት አካባቢው ውጤት መጽና እንጂና አቦ ዳሃን ይሉሱ ማዘራ ግን ታውቁሳ ለሀር ክልቶ ወር ሰለስቶ ወር ከከይድላ እሺና ከምትከርከይና ማለት ነው ታሽኡ ግን ከቢድ ነገር ታይመስልኪ نحاج عمت قال بحد نيرنا كاو تفلالي ها تنبلتو بتام كبيديو أنا دمو فيلد كوز نيرا شوفير نيرا فيلد كاري كوز نيرا شابيام تاشو هذا جزء نقاري دل نيرو قات أمي خوينا سا يونيفرسيتي آتيا دار يونيفرسيتي هذا عمت سانيا مسيح تمسا كيدا أنا هم كاو ሰላም አስከባሪ ወጽእን ያጋጣሚ ሆነ ሰላም አስከባሪ ባህር ዳር መኮድ ዝባል ቦታ አትኤ አርባ ቡሽሎቆ ካው መጽያ መሳኤ አደውር ገለጻኒያ ሸሬ መጽያ ከዩኒቨርሲቲ አትያ ተወልሳ ዞዞ ታይለክ ደልኤ ፍቅር በጣም ከቢዲዮ እንኳን ከምዛ ተፋተከ አይሆንክን አይፎታክን ተፈላልይ ተንክ በጣም ከቢዲዮ አነና ካምፓ አትኤ እሷን ዩኒቨርሲቲ ከይዳ ተመልከት እንግዲህ ወሐዲ ነበርና ሰው ከልተቦታ ተማዕልና ማለት ነው ግን ታይዘክሮ መስልኪ ሀደ ጊዜ ፊልድ ወጪ ሺ ሾአት የሚትገለ እዩ ከቪዲዮ ከልተሺ ማለት ከልተሺ ዓመተ ምህረት ሺ ከርሺ ከቪዲዮ ደሞዝ እንኳን 8 ሚቲ ነው ነው 10 ለቃ ጋር 50 ለቃ ጋር ነው ያለ ሺ 8 ሚቲ ገለ ሰሪህ መጽ ፊልድ ወጪ ሞባይል ገዜ ተሽራታሽ ሞባይል ሰድደላ አያስኩ ባዶ ሞባይል እኮ ምን ላይ ይሁን እኮ ሞባይል ይብለን ከቤት ፎቶ አለ ከመይ በቃ ምክንያቱም ፎቶ ጣይ ሆነን እሷ ዘገበረቱ እልክ ምሳኤት ተነብደ ዲሌታ ዘነበረተ ዲሌታ አሁን ክራይለስ ሞባይል ሺ ሾአት የሚትገዜ ሞባይል ሰድደለ በፖስታ ወዳው ገዜ ፖስታ አሽገ ነው በአርባ ምንጭ ሰድደላ ካው ባየር ሌላ ወሲዳ ሰቦ ፍቅር ሐሊፍና ከዚህ አርባዕተ ቆላውልና አርባዕተ ወዳት لون مجمرة ودي أوزيل زبال أنا كواشو بتاعك فوت ناسان تجافيه أوزيل اللي سيمش وده أسرت حدا عمت كذي أسرت جالي حليفو وده أسرت حدا عمتيو سون كواشو يدقف ناسان تجافيه هذا كوفينا كنا ريمات أربعة كيلو هذا أوزيل اللي حجونا أرسنال دينه ناسان تجافيه بعد ذلك يرام وده كيان إذا أوزيل جيم ثلاثة وزيل نترك كيدوس جرمان أينيس كجرمان نترك كيدو كأتسألي أوزيل نسيب خونه ولا كمايلة أنا شكله كمايلة أصلاً تجاويتوس كنا هذا سيل من قطعمي نكسر كم زاتو كم كده ليلس الشيء للناس رأيان تسفى نقبر هتصوعنا نحن بعد ودنا ماشي هذا كواشو تجات هذا سو قدم كنا ده سؤالي راهو شيء أبتمرت زنا وركي أقام أنا بدن بفلتة تعمي بقى كم مهارة لنا تروح زي كونس مالت بدن بكنا قعلنا تنادق الناس تزعون نيرو تنا هيمانوت تزعون نيرو بفلاي أب هيمانوت زوزح جزء بقى نشتي عيتي لنا واحد راس بقى نمر أوازو العين تتحسسوا نيرو برقص ولا في مصحف في قرآنكم ويحلو أنا دي فيرك زاربا يخلص القرآن جن ولا هم ويكون جن قلت كان يمرعو نيرو كوابنا نيرو بقى نوحد لاسي تمرستح قبر لا تروحي لاستمر عقلت في حضارات قبر زوم كم زعينة مسناخلات سجركي تمرتها تأنكر كيخي إذا مسناخل راح زيكونس بتعم خبيد مسناخلون حليف كيخي نسوس أنا حلنا هنقول زينا أبتمرتك كندينا إذا أكل تسفاني روكي كندينا إذا أكل ما تايكوني الكيخي علاماني روكي نختم مهاري بتعم بتجنا كيخ تما هيركي هو أبتمرت دليتي بتعم زلالي هو مارت إذا من تروح هنا كاس كاب قدامي درجة كاب قدامي أيوني تسلفت كيني إذا مهارنيرة يون كان قال أي توزيع كاس بتعمي زنادت
كاو أصنعه تازلا نجر ليتو كاسايد كسن مات حجي خمتو ليل خي أبها تمرتي من مسلم دليت زح يا حدار غير كتول دلو يزدليو ناتي قام كا even كان ليتي ما راح تبريه ندصنعه دقس تهيد يزدكس يا أخلك دقس أنا قد دليتاتي سدزنبرني الشي اللي تفهمون እንደገና ተሰይ ዘዘነ همزنا بلت ناي elementary school وديه እንዲያም አጋጣሚ ናብ ቀላሚኖ ዘእቱ ጽይቱ ነርኒ ኣብዚ ማእከል አጋጣሚ ሆይኑ ዘይተሓሰበ ናብ ስዑድያ ኸይደ ሻምናይ ክፍሊ ተማሃር ኮይነ ካብኡ ከይደ ብዝተፈላለየ መንገዲ ብስዑድያውን ዝተወሰነ ወርሓት ፀኒሐ ናፊቐ ናፍቆቱ ትብለት ከለሃ ኣይርዳእካን ባይ ዘ ወይ እንደገና መፀኒ ሓደ ዓመት መሰናኽል ተፈጢሩ እዩ ኣብቲ ትምህርቲ ዓለሙን ብጣዕሚ ዝተናደኻ ኣብ ትምህርቲ ዓለም ወፅስ ናብኡ ምኻዴን ባዕሉስ ተቢለት እንደገና ናብ ትምህርቲ ገበታ ኣትየ እንደገና ሃይለ ጀሚረ ኣብ ትምህርቲ ዝነበረኒ እንትን በቃ ደረጃ ንሓስኩ ታሻዓይ ክፍሊ 10 ክፍሊ ካብኡ ግን ኣጋጣሚ ናይ ማትሪክ ውፅኢት እንደተምሃርኩ ከለኹ ያው ፅቡቅ ውፅኢታት ቀላሚኖ ከኣቱ ዝነበረኒ ያው ኣብ ሽረ ሰከንደሪ ስኩል ቀፂለ ተማሂረ ናብ ታሻዓይ ቀፂለ أو بتحري زلو عتمرت اللي تاتيس بقى زعززي إذا كخون زلو بنتايو حد نتايو ولا بقى كاب يتساب أكل مني بالليل زي الأقام منين أوكي أقاميس بقى ما تستقبلي تكخون سي بالليل even كانس هفتم ولا تمرس كزز حكري يخلو تصير لا يفعل استفعل ليه دك نشتيو زبزحن ولا مولو جبون ده اللي وقص بتعمل عنده زو دندك نشتي سلازري أخل هفتها اللي و أخل نبرتها اللي و زخنا النجار كواحد جبر تدلس سنحن إشتين دابل خدنا جيري دك نشتي بو بالزبالة تقط صغار بقى خايت سايس كل من يبلين زولا قامني بقى سلازي إذا جبرت خينا تمرتي كتبنا علني يعني دليتي دكتور نمهاني نيرو علامة ያው አጋጣሚ ነው ትምህርት ዓለም ክትመልእ ከለኻ ዘጽሐካኒ ብርጫ ያው ኢንጂነሪንግ ካልኣይ ደረጃ የመለየ ነይረ አጋጣሚ ኢንጂነሪንግ በጽሕኒ ናብ ትምህርቲ ድሌትስ በዚ ደቂ ኣንስትዮስ ዋላ ሃፍታም ተመሪዕኸ ኢቭን ግደፍዮም ንሕና ተረዳዲና ንነብረሉ ናብራ ሃፍታም ዋላ ተመሪዕኻስ ፅዕንቶ ከም ዘለዎ ጌይረ ናብቲ ትምህርቲ ዓለም በቃ ተማሂራ ዓርሰይ ኪኢለ ቢያንስ ትናስ ትብዛሕ جبايني بعليك هلو نزل لا قوام سلزنارني او مالت في ساعات نسو بدعم جوست مهارت كم زنبركي فلتي كاو انت يدفع فيكي عرب كيدكي كاب عرب حاجه كتملس خلخون كبيت كونتات نيرمو من المات بدعم تمرت جوست سلزناركي تمرتي قاريط اي خيده زبل ጭንቀት ይኸውን ተማላለሳ خزنبر كونتات تገልጽ ላይ ተኸልዶ هو مالت مجمرة أنا تمرت دليتين هو قرط دليتين ورنا اوكي كاو خاغوس تمهارتهم سلازنوركوس افتعد عرب كيركا تعصيخا كاو دم هصان سلازنوركو አጋጣሚ ነፍሴን حر حجي የለን በህይወት አኮይ ተቀቢሉ ህፃን ቆላ ሰውነቴ ማሻአላህ ጽቦ ሮጓዴ በቃ እኽልቴ ዝመስል ግን ህፃን ዕድሜን ይሽተይ ቢያንስ 13 ወይ 14 ኮስ ተገይረ አኮይ ምሰቦ ናብስ ቆላ ህፃን ቆላ ክሰዱ ክበሉ ደም ገለይሉ ኾሪ ስራሑን አይተወን ኣብ ገዛ ብቻ በቃ ብልዕስተይ ቴሌቪዥን ራይ ኦኬ تعاطيخ اخا ዘለኻ ኦሬዲ አይተወፅን ተወፅኻም ሲልካ ዱካን ክትገዝእ همزنا هناس እንትን ይብሉ ካው ግን ጭንቀት ይፈጥርልህ ማስጨና ወበተላይ ህፃኔ በቱን ናይ ትምህርት ድሌት አለኒ ኣብ ትምህርት ዓለም በር ከምዚ ሃዋሃው ክነበር ድሌት አይነበረን ቀብደም በሐሲብ ኩሉን ይኹን ክንከድከ አሐሰብ ኩሉ ድንገት ተፈጠረን ድንገት ይበቃ ኢቭን ትዝወስደኒ ሰብ أنا كل وجه أكشفني لي وسيدن أوردي كل وجه بالكله ولا دخا يو يبل حساوي هو الدم تغير عينه تغير الزبل يبلو كامو أو كده أوردي أجن حكون ترستور حجرة نفقتم تنكتم جرة أتبي أوكي سرت أن خلو نتي يو مثلا خل كبير نيرو بايزوي ما تحجه تزارو قليلي ساعات سوقن كبير بكا يجنا يبكي نيرة زحالفو استمرتي ودي ياو يونيفرسيتي ياو ناي ديغري مرات خاينه هو كاوتاش عيكفلي 10 كفلو نصبو وطيت هيس حالفكي ا يونيفرسيتي قدامي عام تماهيركم مسوداخي كتملس خلخي كبيت ነገር አጋጥሞ ነይሩሞ تا اي وقاطمو كسك خبع الخوقنا
ዩኒቨርሲቲ ፍሬሽ ኮይነ ኸይዳ ያው አጋጣሚ ህፃን ቆልዓ ወሊደ ኸይደ ነይረ ካብኡ ኣብዚ ዩኒቨርሲቲ ኣትየ ክምለስ ከለኹ ያው ብዝሕዝን ኣጋጣሚ ብጣዕሚ ከቢድ ዝነበረ ማለት እዩ እዛ ህፃን ይረኸብኳ ካብኡ ያው መፅን ያው ባዕለይ ናይ ቤተሰቡን ኩሉ ነገር ማኔጅ ብምግባር ያው ወሲነ መፅየ ነይረ ማ ተቕሊለ ቢያንስ ዋላ ኮሌጅ ዘይመሃር ሓደ ናፍቆት ኣለኒ ናይ ህፃን ቆልዓ ገዲፍካ እንደገና ካብ ሓደር ፈሊኻ ካብ ኩሉ ካብ ቤተሰብ ሽዑ መጀመርያ እዩ ሓደር ምስሪቶም ሽዑ ትፈልየ ካብ ህፃን እውን ሽዑ ትፈልየ ተደራራቢ እዩ እቲ ሓሳብ ካብኡ ግን ኣጋጣሚ እዚ ዓይነት መሰናኽል ምስ ኣጋጠመ ኣነ እውን ምስኡ ኸይደ ምረዲ ካብቲ ዓድስ ወፂና ንእሽተይ ሪፍሬሽመንት ክንገብር እሱ እውን ካብዚ ክትጨናነቕ ዝኸፍ ኢላ ካብ ተወኪሉ ፊልድ ይወፅኡ ነይሩሽ ምስኡ ፊልድ ሒዝን ወፅኡ ክረምቲ ዲኽ መፅእ ነይርከ ፍርቂ ዓመት ቀዳማይ ሰሚስተር ወዲእኽ መፅእ ቀዳማይ ሰሚስተር ነጥብኺ ብጣዕሚ ዝለዓለ ነይሩ እወ እንዲያም ኣይከድን ኢለስ መሓዘይ እያ ሄለን ትበሃል እዋ እስኺ ሓሊፍክስ ፅጋቢ እምበር ኢላ ትኸርየለይ ኣነ ይመፅን ኢልያሲ ዋ ፅጋቢ ናትኪ ክንደይ ሰብ ወዲቑ ኣብዚ እንጀራ እንዳለመን እንዳበልዐ እስኺ ፅጋቢ ክትተርፊ ገለ ምሰለትኒ ኩሉ ማኔጅ ገይረ ተረኣኽቦ በቲ እውን ኩላ ሙሉ ተቆልዓ እውን የለን ንሱ እውን ፊልድ ይወፅእ ኣሎ ኣብዚ ማንታይ እማ ኢለ ቆሪፀ ወፂ ንሱ ብግዲ ይውፅና ንዕና ኢሉ ስለዚ ምስ ማዘርያ ነይራ ቆልዓ ማለት ምስ ማዘርያ ነይራ ካብኡ ፊልድ ምስ ወፂ ሓደ ሰሙን ተቐሚጠት ክልተ ሰሙን ዋላ ሰሙን ካብኡ ትዕረፍቲ ግዜውን ተወዲኡ ንገዛይ ክምለስ ክብል ካብኡ መጨረሻው ትኬት ያውሪፀ እንደገና ናብ ትምህርቲ ገበታይ ተመሊሰ እዚ ብጣዕሚ ከቢድ ጥንካረ እዩ ምክንያቱ ገዲፍካዮ ዝኸድካ ቆልዓ ዘየለን ክትበሃል ከለኻ ሙኻ ተሓዘን ንሱ ተፃዊርካ ተመሊስካ ናብ ትምህርቲ ምኻድ ሙኻ ብሓፂር ግዜ እዩ ብሓቂ ብጣዕሚ ዝድነቕ ትዕግስቲ ኣለኪ ዝድነቕ ጥንካረ ኣለኪ ሁሴን ኣብቲ ሰዓት ንሱ ኣብ ምንታይ ነርካ ዝነበረ ሽዑ ዘጋጠመ ኩነታት ከኸመይ ማኔጅ ጌርካዮ ከም ዘለቱ ኣጋጣሚ ራኻ ምስ ከደት እዛ ቆልዓ ናፍቆት ነይራ ቆልዓ ባላ ሰለስተ መዓልቲ ገዲፋ ከይዳ ብኣርባዕተ ሰለስተ ወራ ገዲፋ ከይዳ እዛ ቆልዓ ናፍቆት ነይራ ሰለስተ ወራ ተወሊዳ ሰለስተ ወራ ሰኒ 28 ተወሊዳ መስከረም 4 ገለ ከይዳ እሳ ሰኒ 28 ተወሊዳ እዎ ኣብኡ እሳ ምስ ከደት እዛ ቆልዓ ደሃን ነይራ ነው ክመላለስ ክጠይቅ ንጎ ክመፅእ ፃባይ ዘ ክመፅእ ምሽት ከይድ ከማ ምስልና ካምፕ ነይራ ኣነ دهار جن زاولا نشته يهمانيرا كوا قات أمي عرفها مالتي تاولا موي تعملتي أنا كبتمر أنا مالتي جمرنا نبي سبا جزا حدري فلتا قات أمي تاشو أو دامت مسئة هدري له مني أي هدري ده أنا هدري له مني بقدر هدري مشت أقوى قال مسؤولو كوفينا تدرينا تقول مسألة مسائل ذا حكفيس تدرين ترينر قات أمي تقول أس كوك نقرأ بتأمن تنيا بكا نايترني تدرين ترينرس أينا برهان سلسلة عليك سيا دار أقوى مسؤوليوس سوافاني إنسان أهوس ما زال وسيدا ما زال تلك سنيرس عليك ساتو مسلك أسد لا ولا وكا ليش شو منتسعات قريت الدمس أقسم كان زاجل اللو مالتي تسعي كهيت أيك تشكل فيها ممكن لما أنت جهادروس كم يجروس وكبنانا لا يحسب كهيلون تشكفس سئلة استعد ساعات من سؤال أبوه كسكسانيس كسمنا أنا سئلة كسكسانيس تسس ولا هي ما علني ها ليه رنجة تسي موبايل هي جنرا قات أنا كام بدول ماكينة إسكان أركس أي كده فويلني كده فويلني تاكو ولا مويتايا أنا يتردني هم مسوزلة ماكينة إسكان أمو ولا هاي متني كوسجي جدي أنا مجمع ولا هاي مو لني فازر ده هرجن أنا مسوي وركس كده فويلني كده فوق ترى هي ما مويتايا كده كده هذا ولا أنا بقولنا نسأله قلنا ممكن فتنا وقت ويروس تاساس كلته مويتا تاساس كلته قال من ما ينقلنا أو
ተጠራጥራት ደውላ ስትጠይቀኝ ደሃኒ አገር ይሆናል ነብይሳውን ጠይቀ هذا ما አልኩኝ ከጎረቤት ቆላምጭና ቁንጥጥ አቢና መስለትስ ድምጽ አሰሚና ድምጽ ስሚዕኹማ ማለት ነው አስማኒ ገለች ብላ አስሚና ሰመት ሳንትራያ ደሃር ልክ መንፈቅ ወዲያ ሴሚስተር ትምህርት አና አክሱም ከሄደ ተቀበል ፊልድ ነርስ ከፊልድ መሲ አክሱም ከሄደ ተቀበል ያቱም ቀጥታ ገዛ መሲያ ሳም ከይታም ካሊ ነገር ተወሳካይ መስነለ አክሱም ከሄደ ተቀበል አረጋግጥ አይደለም ግን ፍሬሽን ትገረ ነው ሻጉናይና ሀድርና ቀሲና ይላቲ ወላስ ከሊገ አይደቅሳል ከሊገለኝስ ዳር ያፈልጣ ክርስቲያን አጥገኝ በቃ ምንም አይተረጋጋችም ፊልድ ነው ይዘከይደ እንደውም ፊልድ ይዘከይደ ዘገጥመና ሐማ ነገር ነው በጣም እኔ ያሰነ ነገር ከና ክርስቲያን አጥቂ ሰለስተም አጥቂ አርባዕተም አጥቂ ምስገርና አነ ለኩም ጫማ ነው ጫማ ቀለም ከተልገላ ነሳ እና ጋሪክን ሰጥይናስ ሀዲ አርከለኒ ገዛና ቁርቁርቢ ነካምፕ አነ ኃይል ክልተ ፊልዶዜ ሀዲ አርከነ ደግሞ ኃይል ሀድኒሩ ዛ ኃይል አደ ቀረባዩ ሀዲ ደቂቃ ለክልተ ደቂቃ መንገድ ነው ጠህን ይዝ መጽይሱ ጠህና ወስድ ይለኒ ወይ ጠህን ተሰትያ ይደስ ከደ ካምጽስ ለካሱ ሞስተር ቁምቡላ ዝባላሉ ሞስተር ቁምቡላ ሙቆጫ ተፈልተደ ሞቀቲ ሞቀጥስ ካውጽሉስ ዛ ፊውዝ ይቀጥቅጥ ነሩ አርባታ ሙርሶን ይቀጥቅጡ ልክ ከሰልስት አርባታ ገዘ መስወቀ ዛ ሞስተር ፈንዲው ሁሉም ወይቶም አሁን ከደ ተሆና አፍታክ ከሐወስ ነው ማለት ካግዞ ነገር ነው ለሃንቲ ደቂቃ ቆይዛ ጫማ ወደ ከደ ካምጽከይስ ምዝስ ሃንቲ ደቂቃ ይሞለን በሃንቲ ደቂቃስ ዛ ነገር ተገይራስ ዛ ህዋቴ ወታደራት የሚሩ ወታደራት ወደ አክሱም ነሩ በጣም በቃ አይ ከሽፉሉም ዛ መሳራ ዘከሸፈ መስሎ አይከሸፈ ከሽፉቱ ሆይና አይፈንዳን ማለት ነው ካውፈንዲው 45 ተሞይቶ ወደው ቀብርና አነ ተሪፌ ማለት አልኮቴም አነ ተሪፌ ታሹ ከይደታ ሆይና አነውም ያው ታሚዮ ሐዋስ ነረ አጋጣሚ ሆይና ከመሐሊፉ ዳር አዲሳሙ ገለገራ ነሽሪያ ፋኒ ያ በካሊ መኪና እሳ ሽሬ መጽ ሀዲ ማልቲ ሀዲራ በባህር ዳር ቆይዛ 40 ምንጫታ ትምርታ ካላይ አመት ጀምራ ማለት እና ከምዚ ሐሊፍና ፍቅርና በዚህ አጋጣሚ ለፍቅር በጣም ታታሪ ያሳ አነው ፍቅር በፍቅር አይቀልድም እሳ ደግሞ ካናቴ ላሊ አበቃ በጣም አጋጣሚ ያነ የራስ ነገር ሱዳን ከሄደ ሰላም አስከባሪ ፓውንድ ቀርሺ ሞሊና በፓውንድ ቀርሺ ተሞለ ሱዳን በፓውንድ ሞለ ለሊት ሙሉ ከደውላ ለሊት ነው የደከሰን በቃ ከደውላ ነሳ ካዲ ሞለላ በጣም በቃ ዛህለፍና ፍቅር ከምስለክ ጽቡ ሐሊፍና ታማኝ ፍቅረኛ ዩኒቨርሲቲ አሙሽታ መተሚራ አይከደትን ያው መጽና ስራና 4 ቆላውሊና ዳህሪ ዩኒቨርሲቲ በጣም እንበር ተአማኒት ወምክንያቱ ኣብ ረሓቃት ብዙሕ ነገር ይዘጋጥም ብረሓቃት ፍቅሪ ዝበዝሕ ዳርጋ ልዕሊ ሱሳስ ይፋትሑ ልዕሊ 60% ማለት እዩ እናትኩም ግን ማዓት መሰናኽል ለጋጥም እዩ ማሻአላህ እስካ ሕጂ ኣለኹም በጣም ይደስ راهو شيء كأو بدحريو مالت بس إحنا جر أقاطي ممكن جن تمليس كنا يونيفرس كيد كي هو في يونيفرسيتي كمل خدت أوير خير أدنوت يردو يحزو ولي دو قلعت سيسيريو كما خن لعلونا أدنوت هيقل صنع الدور بعد قلعت خي هو ما كودنا تمرت خي قتيل كي خي ولكس بتزنبرة كدرجة استوصلنا كم زغنس كي حبريتها لأن حكي استوصلنا قنيس كي خي جن ممهر كنوا علو حدا عويك استاي كمين يرشعوس كي تتنكر خيش من تشير نقبر نحن ونكنت انكر كما هي يوم كبير جنيرو بيانس ፈጣሪ አይበሎን ኢለ ሒዜ ምክንያቱም ሓደ ነገር ትምህርት የውን ከቀረጽ ከም ዘይብለይ ያው ተህፃንውን ብጣዕሚ ስምዐካ እዩ ቻሌንጅ ኢቨን ሕልፍ ሕልፍቶስ ቀድሚ ምስማዓይ ከም ዝብለክ ስልክ ደው ኢለ ናይ ካሊእ ጎረቤት ቆልዓ እዮም ዘስምዑኒ ኢቨን ግን ኣይኣምኖምን ያው ማሕበራዊ ናብራ ዩኒቨርሲቲ ኣብ ሓደ ዶርሚ ቢያንስ ተናእሰ ፍሬሽ ኮይና ክንኣቱ ከለና 20 ዝኸውን ካብኡ ቀፂሉ እዩ
كنا صنحت كده خلقنا شو ما تقول تعتبر أبي إسرام حبرسه كوينا بين يزلخ بتنشن بوكس عزي لا بخيز تنشن بوكس كيرا أبز عرتي زجاجي بقى يحبط بقى مجبون مكافي خيدة بلا بقى خفي لنا مبلعسي انتني بالليل بقى يمسع بعد جرجرة أخفت فرقة توقع فرقة تجربة بقى كافي خيدة ولا يا خير كلا ساعتي 5 ما نمسوش على في بالليل بقى ومبر ماس ዩኒቨርስቲ ኮይንክ ብዙሕ ተሓባበር ብዝተፈላለየ መንገዲ ኢቨን ወንበር ድሒረ ኣቱ ቅድሚት ይወፅእ ናብ ሰብስ ከይራኸብ ማለት እዩ ሰብሲ ሰብ ኣይመስለንን በቃ ምሳይ ሰብ ዘሎስ ኣይመስለንን ኦልሬዲ ያቱ ወንበር ደቂ ክላሰይ ነይሮም ዝርዶም ሓደ ሓደ ዝፈልጡን በቃ ደፍተር ገይሮም የውፅዋ ንዖም ካ ሰላም ኣይብሎም ያቱ ትመምህር ወዲኡ ከምዚ ኣቸኩ ካልዕድ ከሎ ንሱ ክወፅ ናባይ دحريق وصيله قد في عذر كأنه ثلاثين شمبوكس ياتو طعمها بيجي نيرو نا زحالفو ياو دحرق زيجن بقى ممرارون كيكوني لا قد فيه تبخات already فتارنا عيبلاني لحزة نابت مرتي كأنكي ركعت توسي بدحريقو بزلعلم نتوكا مستمراكي مثلاً ياو دعالة نيرو نتحتى يخيدو already ياو نايت مرت درجان مهندس الناس لازهنا ولا ترأسي كواتا تخفافلة calculation بيانس حان تحطو حمشتي بيج خد سرحية بو سرح كا انت توليخا calculation لازهنا استخالة ولا خلت تحطو قد فيت وزاقم حان تحطو من دبن متنقى غي سرحية ما تنستنى ورا كونديشن بقى حد دغنا زي ترفن اما اخل فتنه خنكو زي تنطنو خيله زوص لغزيو ندو كفت قد في زوص نيرو اوكي نكبيد نيرو ما تستزنبره دغنا كتحسبي اندحرت بمو هاون دغنا مسك تمرتيكا እሺ ጓለይ ሲነለሁ ትምርቴን ክስ እንዲዘለኒ ብዙል ሐሳብ ትምርቴ ጠንኪረ ከመሄራ ያው ደሃኒው ጽቦዩ ዝላዕለ ኳሳቃይ ዘዘይኮንኩ ጽቦ ጽስ ገርና ሐሊፈ ሐሊፈ ያው ተመረቀ ማሽ ኦኬ ካብኡ ተመረቅክ መጽኺ ዘጀመርክዮ ስራሕ ኣዝዩ ዘሕዝኒ በሐቅ በእውነት በጣም ያነ ሐዚነ ምክንያቱ ዝኩሉ ጽንቅቅ ኢላ ተማሂራ ዝኩሉ በቃ ተዘሕልፍክዮ ነገር ኩሉ ሽከምት ሰማዕናየ ክንዶዝ ኣክል መስዋዕት ከፊልክ ዝተማሃርክዮ ትምህርቲ ግን ዝኩሉ ፈተና ሓሊፍኪ ተማሂርኪ ተመረቅኪ بصبوا وطيات تمرق بتعمل دسيولي كابن تمرق مصيخ زغاطمك سراح نخدلي زغاطمك مسنخلت ازو يزغرب بفلاي كዓ تني مجمريا سراح زجمركيو سراح مساخ زي مطاطني تستمر كل مويات زي تاغاغي مسنا هايل دديت حدا عينتي واتر انجينيرينج هو نمتالي ناتهم مويا ازي كبر مخانو ناي ما يحصرت لنا كم تقراي كم تقرب فلك عخم مغلور عند شعت مثلا بتعمل ما يحسرتها بزلو عدي تماهر كبت مويا نسو ناي ماي مرق وكان كاس حسويه ما يبزي بلا عدت نبرك لها هاو نت مويا نسو زي مسرح نوعلو بقى معات نقدر تقلص تخلي خص اماي معنات هاي لديت معات غزي زغلص ازيا بزا مويا زي اي تمرقه مصي زسرحو سرح لك اسو مس مص معات ماي زمصنا عينت سمعت وبعد بدتنا هي حسويل هاي لتمصيكم ما ينسن زلالا انا زتمرقه كيف زلتون اني احنا مو اسكي ማለት ተመረቀ ዘይኮነስ ከፍ ዘለ ዘይኮነስ ኣብ ካሊ ቦታ ዘላ በትሞያ ንሱ ተመረቀ ላ ግን ሰርሐሉ ዘላ ሞያ ግን ታዩ ባላት ገልጽና هو ማለት ትክክል ይኸይ መጽ ናዓደይ ትግራይ ኣርባ ምንጭ ዩኒቨርሲቲ ተመረቀ በዋተር ኢንጂነሪንግ ይብን በቃ هم ትብሊ ለኸ መጽ ዋተር ኢንጂነሪንግ ሰሪሕ ለየት ዘለ ዲፓርትመንት በዝሒ ነበረን ኣብ ኣርባ ምንጭ ዩኒቨርሲቲ ብቻ ይነር ሕጂ እኮ ተስፋሕፊሕ ዝተፈላለ ዩኒቨርሲቲ ካብ ግን ናብ ትግራይ ክመጽእ ከለኹ በቃ ዓደይ ክሰርሕ ዝብል ወነሕ ዘመጽ ነጽ ተራኹ ግን ትዝነበረን ወነ ናይ ምስራሕና ትዝረኸብኩ ወብዝ ባይታ ዘሎ ናይ ስራሕ ዕድል ምርካብ ብጣዕሚ ሰማይና ምድሪ ነይሩ
ኢቭን እንኳንስ መቐለ ሓይሽ ማእከል ዓዲ ስራሕ ዘይሰኣኖ ካብኡ ናብ ዝተፈላለዩ ወረዳታት ይብትኒ ሓይሽ ኢለ ካብ ሽረ ናብዚ መፄ ጠቕሊለ መፄ ግን ተራኹ ምንም በቃ ብናትና ዲፓርትመንት ግደፊዮ መስራሕ ዝቁፅረና ዘበራታትዐና ቤት ጽሕፈት እዩ ዘይነበረ ይፈልጥዎ ደግን ትሞያ እውን ዋተር ኢንጂነሪንግ ኣይነበሮም መጀመርያ ኣይነበረን ይፈልጥ ሲቪል ኢንጂነሪንግ ብቻ ይመስፈልጡ ዝበዝሕ HR مهندسنا مرق طقلا هم تقرأي سي بقى تزحيل بزح HR سريح يتبهله أتينا هنا الرجل سيفل إنجينيرينج دمبر واتر إنجينيرينج زبها الديبارتمنت كم زي فعل أبي تمهر كده ولا أبي تمهر كده 4 من أول سعيدة مهر بالتعم بقى مالت أتيخص راح أديك ترخبي ما عدي مزيخ قلقلي يختبر الخلقي مزيخ ترخبيه واه أرى حدا بيت صحفت مع أسخ حنجال قول عس زدقري مو ديبارتمنت زي يقولون أنت تصبح وجن بقى عبارات عمنا ما يناتيهم كسرحنا زبل قمت نيرني يوم حسرة الله تفلت إخي خنديني ذات الحسرة كم زلوا أيوة سلازس نسرحينا عرينا نسرحينا عنا تنفتحوا إنا زي يبنكاس أورميا كل الدسابة خين وادا درسي قد إننا نفتقرينا مثلا نيو مسارح تيون كماي هندي كرتتنا أنا بايزوي مغالس أبكالي ورداتاتس كساب شرارو إيبن كيدنا تفتنا جن بتعمز حزن بقى مسنا زوج حيك تنهانا ديبارتمنت بايزوي كتاعتس حدا تعاتي خيو بتعمي صبغ ديبارتمنتي كوستوم بزمتن أبسف على لي أمارات نيرو أمي هافتي أب انتربرايز تون زي ترسع عندك بهيوتي كينات ماتيو كادها تزيز لنا ساي نحنا كندس زبارات عنس نحنا 17 عام تقاليسنا ديجري خما خزي تمرقنا السخي هصن قلعس زي ديبارتمنت زي مو بديجري يلو زنقاشن ودي ايرسا اب انتربرايز سرح كاوغن دحري بدم تقابابي نورس لتطيلو ومبوري ازيرلي كنو تخلنا لسه تخاتاتليدن أولا كم عيدني كسيلة زاراتي حيزة مساسيل وزي بستفعل اللي من قدي مكرنا مارت كله بقى وجن بوجن بقى ويكا بقرش المسكنة بخندي عن كلي المسكنة ياو بقى أكسر كم زلنا رأس يمينة فقط عمي عمرت مزج بيت كيناتي بيانس مهندس الناس اللي زخونكم الرأي عمرت مدحراتي مزج جيت قديت عني موعي تنكف سلازلو ولا ينسرح له ولا دوما زين كفللو بزبل مزجب بيت عتي واتر إنجينيرينج تمرق كانوا مزجب بيت كتسرح خلقه حسابي بالتعمي زحزن حدا تستمهر زي قاون نقصال تولدس كتتاوعي زقبا عدنا سلازخونه جن يتمت خليت خالد مهناتهم توليد كله سلازخونه استمهر زي قا زبارات زيقاس كفتر له بر تمهر نحرز دوكس كينا بزتفعل على موياكو أو جوبلز كتبوا لك مانيو زي تسفى بزي مقلاط كانوا عبس لايسنس أو زي بكونستراكشن كوادا دور موكير ديري كاوجم تايني يتسجم هم زول خوي هفات مو نيت مرت مويا زي بلوم هافت زبل تقول نيو مهندسنا مويا يجوزومو نيو بعلم كونستراكشن زي قاقم سبات نيو يم حجي دان إشتي تواري تقولنبر نساتهم جرت أخونا وادر سنة ملينا السن بمكينة أنا بجرينا تبنا كاز جرمك زير الساعة حدا مس مكينة هون بعمرو بيدي بقى ليز هون تاي مسعوي إنبات الله تمي إيرني عيد وادر اسمه الأختو حدا خان تايلو نيمن لايسنسي ختلاكي نيمن تلالاكي تخيل بحاتير already نيو عليه نيو نزلهم نيو عليه مهندس كوازير كده خيرنا بنعقتي ما تزلوا نيت جراي انتنا نعدنا مورال زي مهاب زين صبر نيو من كأنبر زي ما زي كنا سقوط بول تنهاكي من كابق خوني الخمن كأوه كاس نيو من تلالاكي تخيرني هذا نيو عليه بناتكي لايسنس هو مهندس كوازير كده خيرنا بنعقت هذا مهندس بعليه لايسنس بعليه جرت الزسن بعليه أتي من مسكي هبني قدي فينا مكينو خير ساو كندز بقى هاو بقى هم زول حقي مسعوي إنباتلاتين كنت مسألة خير زولني عيرسع كاو بدحريو
همزو لكن بيت مزاجاتي مريت እንደሰራሕኩ ዲፓርትመንት እኔ ምርካብ ፕሮባቢሊቲ አለኒ ላይ አቴ አንቱ ዴ ለኸኝ ዋተር ኢንጂነሪንግ ተመረቅስ አመዝገቤት ክሰርሒ ካው ኻት መሐንዲስ ተባሂሉ ዝወሰድካ በሰርቬየር በገለ ተመራቂ ትንጹር ማትስ በብ ዲፓርትመንቱስ ዝበለየን አይነበረን ቲኤችአርን በዘይ እንትን ቦዝ ተመረቀ ሰው እንደሃለውስ በኻሊ ተመረቀ ይዛው ተበቃ ዲፓርትመንት እንደሃለ ተኻሊ ያቱ እና ብዙዝሕ ኤችአር ዝፈጠው ሲቪል ኢንጂነሪንግ ነበር ዋተር ኢንጂነሪንግ ምንም ማለት ከምዚ ኮነ እንታይ ማይ ነና ትግራይ አማይ በዘለው ኸድኩም ሰርሑ ወረዙልናው ሰባት አለው እንታይ ማይ ነው ወይ ማይ ንምምጻይ ነይሩ ትምርት እወ ዝብሉ በቃ ዲሞራላይዝ ነይ ምግባር ነበር አይ ሆፕ ማትስ ጽቡቅ ተስፋ ከም ዘለኪ ኣብዚ ዕድሜ ኸዝ ተማሂርኪ እሞ ሙስሊም ኣብ ትግራይ ዝበዝሕ ዝምሃር የለን ንሱ ኮይ ሓደ ክፍተ እዩ ዝምሃር ዘበራታት ዝሓለፍኩ መንገዲ ናይ ትምርቲ ከቢድ ወሃን ሁሉ መንገዲ ሓሊፍካ መጽኻ ከምዚ ዓይነት ስራሕ ትሰርሕ ከለኻ ካው መጨረሻው ድሕራዩ ናይ ቤት መዘጋጃ ሓላፊ ምህንድስና ኣብ መዝገቤት ክትዕጾ ኢሉ ደብዳቤ ጽሒፉ ድሕሪ ክንደይ ዜ ድሕሪ ዓመት ሰሪሐው እሱ ሓድሽ ሓላፊ ኮይኑ መጽኡ خمس مرات يا قال لي ما واقعهم سرحي ونيرين له تناي مهندسنا فتوين مسرحوا انا فتوش توين يسرح له سرح بطعمي قليل له كاو مጨረሻው ናው ዲፓርትመንታሊ ተኸይድ ከለና ዲስከስ ናገር ናጽሐፍ خلو አጋጣም خالي ውድድር ምስረኸኩና አው ዝምቢለ ቋሚ ዝተወጽረ አወጽለ ሕጂ ግን ያው አቤት መዘጋጀት ለኹ ማለት በመንታይ ፊልድ በዲፓርትመንት ሕጂውን ናይ ወሓጥለይ anyway ኣብ ሓምለዋይ ልማዓት يملكته دي مستمر كيف؟ أو استوسنا نشتي جرنا ريح حملة المعات يزل أو لا صراحة كيركب حج. حلوة اللي معتك أنت يسرح أنا سمعيه فلت. أرم قاري أشارة حجي ما مستحجني أرم قاري أشارة يعني أبي أمالتي أرم قاري أشارة أرم قاري أشارة بقى حملة يتم مقبار عاد هاس جرنا مقبار. أوكي. السو يزبل أو زلت أجن يا ونما يأتي بمهندسنا ظرفي بيانس بلان زوزلو ديزاينز بدلون أتصالك سرحي حجون تسفى أورطن يبين وليد له already بيبي جوبز مسألة حجون أقرفون تتخيلون يبقى عليه خفت تتخيلون قلنا نفت ديبارتمنت تاني مئتاو تسفى أي قرص كل سحج ها إحنا وانت صاير قرصنا نايم يشكرنا اسمع هذا تذكر بعد كذا خبرة لها تحلفوا ثم قد خلينا على الساعة تلت كوقت نجم مرتب جاي تحلفوا ثم قد تاتني يومه تسمع كذا هو كم زلت يو تعم سوفتنا هذه فاسة عندهم رسائل مثل نمبر statistics تكاثيرا بجت سريعة statistics المزدجاجة مثلا نو ترسل لامبر سا حلفتو እንግዲህ አስቢ ከዚህ ግጀት ስታቲስቲክስ ተመድባ ግጀት ዳውን ከተማ ይኮነ ከግጀት 3 ሰዓት እግር መንገድ በረሃ ከይዳ ላው ገዛ ተከራይ እንደገባር ሐዳ መስሪያ ይገርመኪ እና ጠንካራ ያሳ ቆልዕታ በለው ሸው አይተወለደን ለመጀመሪያ ኦዚል ጽንስት ነራ በጣም ጽንስት ነራ ጽንስት ኮይና ላው ከይዳ ጽንስት ናግር መንገድ ተባዕዘት ስታቲስቲክስ ሰራህ ነራ ዋ ከግጀት 3 ሰዓት በናተይ በሳ 4 ወይ 5 ሰዓት ይኮን ይለ ካስ በረሃዩ ላው ከይዳ ሰሪያ ዳሃር ካላይ አመትም ሮማናት እዚህ ሮማናት ማለት ለሮማናት በዚህ ታቲ እነዚህ በቴምቤ መንገድ ሰሪሃ እንደውም ተቴምቤ አኖ ማግዘታ ሮማናት አኖ ማግዘያ በቃ በቲ ስለተስእን አብዘርፈው ተዳት ማለት ካው ስታቲስቲክስ አቲያ ሰሪሃ ካው መዚያ ለመጀመሪያ ቆላው ኦዲት ነኔና ስታቲስቲክስ አነ ቆላ ኬዝ ስታቲስቲክስ አነ ስራ ኬዝ ከማገርና ብዙ ፈተና አሪፍ ያሳ ብዙ ፈተና በጣም ጎበዝ እንደውም አደ ጊዜ በቂያ አዲስ ኢኔ ማዝራ ሞይታ አጋጣሚ ወደስ ኢኔ ስራ ሲኔስ አነ አቲ ጽባካሊ ማልቲ አነ ከማክለ ምክንያቱም ለሞንቲ ጽባካሊ ማልቲ ዳጽባም ካሊ ማልቲ ታይዝ ፈተና ተመልከተ ለሞንቲ ከምዚ ኮፊና ከናዋጋ ነርና እሳ ቴንሽን ኮይና ሓደ ነገር ኮይና ተኮይናስ ከምዛ አንዋጋን ወይ ደግሞ ከምዛ ወሊድና ምስደቀና ምስሳ አነብር ነራ ስለዚህ ጽባካሊ ማልቲያ ክብላል
ዛ ሁሉ ፈተና ሀሊፋ ዛ ሁሉ መንገድ ሐማቅ መንገድ ኩረኮንች መንገድ ሀሊፋ ለሙአንቲ እዚህ ሰሜን ክፍለ ከተማ መዘጋጃ ቤት ተሰረላ ጽቡዩ ማያ ደሞዛ ጽቡዩ ንስራ ንሽቴብሉ አነ ስራ ለኔ ተሆነ ወላ እስራ ቀሽኩ ስራ አይነቅን አነ ስራ ማለት በጣም ዘሞተ ሰብዩ ስራ ዝንቅ ምክንያቱም ወጽሂ ገዛ አትህ ተንኪ ስራ ለኔ እንበር ስራ የለም ተንካ ዲሞላጅ ትኮኒ ስራ ለካ ተንካ ደግሞ ስራ ሀከልካ ተመስል በደሞዝም ከዚህ ጽቡዩ ዛልፍና መንገድ ግን በጣም ከቢል መንገድ እዩ በሃደ አመት ቆላሲና ማዘራሲና ስራሲና በጣም ከቢቱ ከሽሬ ማአለ ዘመጻና ለምታዩ አብይ ከተማ ይመቃለና መቀሌ መሲና ወነት ስርሐ ትረክብ ከም ተዛረበት ወተር ኢንጂነሪንግ ብዙ በኢትዮጵያ ብዙ አይኮንም ታሹ አባይ ግድብ ነይሩ አባይ ግድብ ደግሞ ካይቲከድ በርሃዩ ተከለ ጽቡ ነይሩ ብዙ ነገር ቻሌንጅ ነይሩ ታሹ ማዘራ ሞይታ አቧ ነቤ ነይሩ ታግዝ ግዴታ አቧ ማዘራ ሞይታ አቡ ቤንዩ ወደ ቢያንስ 80 90 ዓመት እዩ እዚህ ገደፍኪ ከርኪ እርግማንት ምክንያቱም ማን ቡና ያፍልለው ማን ቁርስ ይሰራለው ታሹ በዚህ ላ አባይ ግድብ ማይከደትን ቻንስ ነይሩ አዲስ አበባም ኦሮሚያ ክልልም ቻንስ ነይሩ ወላ በቋንቋ ተዛሪብካ ማታ ይካል ነይሩ ግን ነፋዘራ ይላ መስዋዕትና ከፊላ ሀደ 6 ወር ማለት ዳር ግን ዛኮርኮንች ሁሉ መንገድ ሀሊፋ ጠንካራ ያሳ አለ ዘፎተላ ነገር ታዩ ጠንካራ እዩ በቃ ዳገት ቁልቁለት ወጪያ ከመሐልፍላት ፈልጢ በቃ በራሳቸው መታመን አላቸው በቃ አነ ከክል እንበር አይከናት ነሳ ራዋ አነ ከክል ትብል በቃ ደስ ለካ ነገር አነ ከክል አይከናት ነው አነ ደግሞ ሰፖርት ገብራይ ምክንያቱም አነ አይሰር ነገር የለም ጸቢ ከሰር አነ ከበልጻ በጸቢ ከፈልጠክ እንደ በጣም በቃ አነ ከሰር ካግዛ ሁሉ ነገር ካግዛይ አጋጣሚ ሆኑ አነ ቀረ ዝለ ነገር ታዩ ሰለስተ ቆሉ መስወለና ባደኔርና ሷን ከባደ ወሊዳ ባጃጅነራትና ሰለስተ 4 ሰዓት ደሞ ገዛዎች ደንፈሲሱ ታቤንዚን 4 ሚቲ ገለኔሩ ቤንዚን አንተ ሊትሩ አምጤስ ሂዝና ከይና ገዛ ተመልሰ እንደገና ከይደስ አፍታ መንገድ ዶይላት የሚዛባጃች 40 ሰዓት ማብራት የለም እርስ ጀሚሩ ዋሊ ሰለስተ ቆላ ባዳ ዋሊደያ ከመና ማለት ነው እዚህ ረባይ ቆላ ግን አዲስ አበባ ዛ ፕሪቶሪያ ስምምነት ተስማማው አዲስ አበባ ከይደሰሪ ከይደ ከልታ መጸኔ ከዚህ መጸኔ እዛ ቆላ ዳሬ ተወዲዱ ማለት ነው እዛ ስለዚህ እሳ ባዳ ይነበርና አያገስኩን ይቅርታ ከወለደ ለዚህ ያጋጣል ተቀበላ ደም ያባ እንት ዓመት ቪዲዮ ጸንህ እንት ዓመት ምልክት ነው መስለኝ ተነገር ጋር ያው ክንዳወር ያው ስራ ሄደን ያጋጣሚ ከዚህም ስራ ጋር ይፈመጨ ያው ዝገበ ነገር ሁሉ ከገብርያ ያቃሽ ጉዳይ ስልክ ንጉህ ማታ ቀትል ክንዳወር እንደነው በአካል ግን ቆላ ተወሊዱ በአመትን ክልተወር መጽሪያ ያው ዛውዴ ማለት ነው ሌላ ወልዳ በሐቅ ጽንዕቲ ያንበር ከዓመት ሙሉ አለ ጋም ተጸበው ጎበዝ ያው አናው 5 ዓመት እኮ 5 ዓመቱን ተጸበው 5 ዓመት እኔ ያናው ዩኒቨርሲቲ አትያ 5 ዓመት ያከ 5 ዓመት እኔ ማለት ትዝርግ ሓደ ይላል ኦኬ አካኪስና ማለት ይغረታ ይዝክት ዘለ ነው ተቀበል አይታገለኝ ያና ጻሊ ከሰና ካው ሁሴን የወታደርና ኢትዮጵያ ስለዝነበርካ በድሕሪው ተፈናቂሎም ኩሎም ወጸሚዮም ስራሕ ይነበረካን ሓቀ ባጃጅ ገዜኻ ዳህር ባጃጅ ዳህር ባጃጅ ጽንህ ዘለ ግዜ ግን ስራሕ ያስካን ነርካ አይ ሓደ 6 ወር መጽና ማለ እሷም ስራ ይብላትን አንም ስራ ይብልኝ ኦኬ ቀሽ ያው ከባንክ አውጥና ክንበልነርና ገዛ ክራይ ክንከፍል ማስታወቂያ ክናንብብ ከዚህ ገዛና ክንበል ክንሰት ነውህ ጊዜ እንጀገርኩም ሰጥኩም ማለት በቃ ሮማት አዳባይ ትምህርት ቢሮ ትምህርት ሚኒስቴር ማለት እዛ ይለጠፍ ነው ማስታወቂያ አነ ንጉሆ ሳደር ሰዓት አነ ንጉሆ ሳደር ሰዓት ከምዛይነት እናንብብ ነው ዳህር እሳ ቀዲማ ንፍቴ ስራ
تايت باز مليون تورتيت مليون كوليج أتيا هذا ورد أبلت أنا أتي كالي سرا مالتي أتي سرا جميلنا أتي دموز شعات ميتي 24 نساشو منتميتي ያው ሪሜቶሽ ወለስ ሰብአይ በልጭ ማለት ነው ካዲ ማገር ስራ ይዛ ግን ደሞ ዘይወለትን ዳሃር ሺ ገለ ቀርሺ ማለት ነው ሺ ሸዋተ ሚቲ ቀርሺ ገዛ ክሪ 40 ሚቲ ያው ያኸለና ማለት ነከልተና ዳሃር ወሳ ተፈተና ካዲ ስራ አቲያ ሰስተሽ ደሞ ዛቲ ሐሳባት ግዜ ኦኬ ነጥራ ከይዳ በቃስ ሰስተሽ አቲያ አነ ደሞ ሺ 40 አቲያ ያው በፍርቅ ደሞ ተገልጠኒ ማለት ነው ከዛ ኸንዚልና ያው እንትልና ዳህር ከባድ ከቢል ዘነበረ እጽዋን ክባን አነው መቀለ ነረ ባጃጅ ከሰር ነረ ባጃጅ ያው ሁሉ ጊዜ ባጃጅ ስራት ፈልጠ ያው 5 ተቀርሺ 10 ተቀርሺ አታክቢ ነቆሉ ባኒ ለዛክራይ ሳምስራ ሄዛን ለሰስተሺ ክልተሚቲ ገለ ደሞዛ በመዘጋጃ ቤት ይከፍለው ነው ኢኮኖሚክስ ተመድባ ጣቢያ ደቢት ሰረኒ ራሱ አነውም ባኒ ገለ ካምጽ ነረ እዛ ጻዋን ከባ መጽያ ያው ዛኩናት ትራሊያ ተባጃጅም ግቢያታ ተቆልፋ ማለት ነው ካውታዩ ቤንዚለለን ገለለን እንደገና ፒፒ አዲው ፒፒ መስአት ደግሞ እንደገና ስራ ጀምርና እንደገና ፒፒ መስአት ቤንዚል ገለ መጽኔ ወጋጣሚ ዳሃር ደግሞ ያው ወያኔም ተወሱ አቲው ሰኔ ስራ ሀዲ መስሉኒ ተወሱ አቲው ያው እንደገና መንገድ ታጽዩ ማለት ነው ተባጃጅ እንደገና አቲያ ማለት ነው ያው ከምዘህምዚልና ብዙ ስቃይ ነው ድሮን ነው ገለ ዛ 05 ተዛሃረፈ መሳሪያ ገለ እዚህ ደግሞ ቤተ መንግስት አጽ ዮሐንስ አካባቢ እንደም ታሽው አጽ ዮሐንስ ዛረፈ ማልቲ ዛ አየር ደርበት ማልቲ አና አፍታ አካባቢ ነው ባጃጅ ወዲቃ ነው ያለው አካባቢ ነው ማለት ነው እንደም ያዘ ሀደንሽ ተቆራሞች ነው አጋጣሚ ዛሁሉ ተዘክሮ ዘላ በጣም ሐማቅ ጊዜ ሐለፍና ጿን ከባኒ ከም ትግራዋይ ከም ህዝብ ትግራይ ሐማ ነገር ሐለፍና ማለት ነው ያው ጦርነት በጣም ሐማቅ ነው ያው በፍላይ ንስ ሐምስቲ ወታደር መንዋርካ ምንጭስ ስጋታት ይሉ ናኤ ስጋት በፍላይ ያጋጣም كم مجمع جمرو أنا مللس مسموته أيتمتشل نيرو من ما يتمتشل أتمتشو كان أو قطع السودان نيره سوني لسلوسيو سوني لسلوس مانشستر يونايتد جواتها نيرو 4 ساعات 5 ساعات يو أيرعنا دكسنا نيرنا نقول سولس 10 تكلت ساعات زينة تعرف نيرو بأي تي في كاو بنوبه تسعي ماكينة موتر عليه موتر يمونيروس أتي هذه أسماء موزع برشام بنيرو ما كلا إز سمتني مكانه زتنيروسو جن بهذا كنا سلام سكباري أنا أتي سو بدهره مزو شام بنيو ما رجو مالتي كوفي الناس أنا تلفزيون كافيته بس كفتكوس سبورت تمزني لا 6 ساعات جن تمسكن بيجينا مزيو مزيوس صح مانشستر يونايتد كم يحديرهم قلت هو تسألوا أنا تسألوا هنا دسيلني كم تسأل بقى مانشستر ولكتو كفوت بقى دسيلني أنا قاعد أنا أصلا دكار سيزونكو هاوس أهل بيجي شو ممكن أنا كل تسألونا مانشستر أرسنال مالتي بقى أنا مانشستر كتسألني هاوس بقى كفوت بس تمسكن بيجينا مزيوس تفعلوا كاو سبر زينة يلو كبر تكلم مستر ملز زيناي عارف يلو تزاريو إلى بقى هذا كورنيل نيرو أزاجنا سلام سكباري تاشو ممس أنا كاريو نحس ستروات كاي مثلاً هو نحس ستروات تاسس كم مثلاً أنا 4 تلفو سو يحب نيرو سو يلو بقى نفقت سلام سكباري ذكر سو يبقى بقى يحب عادي نفقت مقت زلوا مقت 40 سنة استقلوا مقت أم كبيديو وأجيب جنود إسرائيل زعبت كمسيلو هو أنا زينا مش اسمع هو أنا مدرس بتعرف فوتي قلتني كنقلكي أم تلاقي نيرو تبوتو بالك سلام سكباري أبي نيرو تجي تعدبا أبي سودان أبي زنا داي بوتا مالتي هو حق أنا زنا بكون حقوق زبال كتمانيركم حقوق زبال قالت أمي هونو نقاش 3 ساعات كبر تقرأ مستر ملزين عارفوا مثلا
أسمع زبال سوي دوري جنجيزو أفتامين سويت قال ينيرو ممجرنا من سويت قال ينيروس أدراش أبي أدراش ينيروس أفتاني يوم سراتين جالس ويسوي ثاني أسرع بقى أزيم حبيبي جنبه تزيم قال ينيروس أيكون ملص موتي وزا أسمع موتي ها ويسو نستو أسرع كله تدار سو إلى بقى كاو كل صوت كم تلو مزيو أنا أقول سلكو مالتي كاو ولا أنا بقى سلسلة مالتي أبلانا سلسلة مالتي نقول أبلانا بقى تاشو بتأمل إنجاز دهار السجن أنا مكلاك كذا دليتي بالله مسئنا هذا نجارتي رأي نروشري مسمس أنا قد أمي كوز إدلني كمكلاكيا مسمس أهو ماكينة نيرتني نبأني ماكينة نيرني 0 7 شوات ناتي هانتي مكان نيرات سجمت إلى وديك أنيرا نايم ماكينة نزدا سجمت على سوهيبهم نودك سوهيبهم ناسو نايهيبهم تملكت سوهيبات مالتي بك أنا كوز إدلني مجمع دليتي بالله ملص بموته بزو في اللاجو تبلي نيرو كسر مكلاكيا تشوف هم سالك أنيرا دوم مكتب متوالك أي مسألة نيرو مسألتني أو سو إتوتل نيرا بك أجري في وزي بيسب كيدا ستمرك أمزح ما قالوا وزينا نبغى ناس أجمعنا سلسلة قديم كأحد قديم يوزي يعني ده هرجن إذا أوان كبان وده كده الإتايو بتأم كباد كبير بتى ندك نستونا قولو ناي من ما يكون أنا سلزفلتو ولا نجس سلزفلتو من ما يكون ناي سافرنا زي 4 كايزر قولو بتأم أسكاكاي بقى بتأم كبير نيرو ذا 0.5 عرفت جت كبير دمجة نقول سو أدين كده تو ده هرجن يا وزي سلام مزيو كم ذا كوفينا هلا كنا وزلنا تأم تسيلني كن بجسوا سئنا بجسوا مسؤول كفلو بجسوا يقولوا تقوليسو بقى عديتات دقوم سينوم ጦርነት እንግዲህ ተፎተኪ ሀውኪ ተፎተኪ ሀፍተኪ ተፎተኪ አቦኪ አደኪ ወስድ ተፎተኪ ገዛ ሁሉ ያፍርስ ጦርነት ማለት ነው። ስለዚህ እዛ ሁሉ ሀሊፍና ለማ አንቲ እዚህ መጽናያ አነ ህዝብ ትግራይ ከቀደም ጀምሩ ከሻቢያ ወረራ ንሪአነ ከ60 ዓመት ጀምሩ ዘሐለፈ ጸገም ክፈልጦ የነ ጦርነት መርዓይ ኮነ ሶፍ ጌርካ ይኮን ከዘከይት ተከዲ ያው ጥይት እዩ ሰው ይቀትል ሰው ይቆስል አጽም ይሰበር ያው ሁላና እሱም ከዚሪያው ተሆንኩ አነ ከሻቢያ ጀምሬ ደርግም ንሽተ ቆላይ ወጣ ሙርተ 6 ዓመት ሆነ በሂስትሪ ክፈልጠየ ከመይዘ ሆነ ህዝብ ትግራይ ማለት ነው። ስለዚህ ሁሉ ሀሊፍና እዛ ጸዋን ክባን ግን ሁላና ሐማ ጊዜ ሀሊፍና በጣም ይዋ ከቢድ ጊዜ ነው በጣም ይዋ ያው ደስ ዝብል ነገር ታዩ لما أنتي كم زخنا كوفينا كنزاو زلنا بقلا زهلة في مثل النمبر ترسعي سزخون نمبر ترسعي سزخون نمبر أنا بتأم لك ما نقدر حلف الزمن بهوتي لشعب وجا هم سنيو بعدمي تكافل يا جم حالو تساتف يا شرارو تكافل هلو جا نزي أنا زي سوان كبانكن بعنا سزخونا خلي خطامي وسلز حزن نجار كن بزخوا وقعنا حزخ عن إشتي في شخص بالفتح زبلنا وقعنا حسين طيب تفتول مش مرة ولا حتى فلتي خلخي بدحري ونعرفهم تقراريكم ناو حضرنا فقرا نسكركم سؤال بقى زم تشوك استفلي نجار ያው አብ ማለት መጀመሪያ ያው ሊላና ሐምዘሎ ሆይኑ ያው አነ ሁሴን ስፈትኩሎ በቃ ና ውሽጥ እንክሰርጽ ሓደ መጀመሪያ ዝመሰጠና አካይዶ አዎ ከምን ደልከዳታ መጀመሪያ ዝመሰጠና አካይዶ ባይዘይ አካይዶ በጣም ደስ ብሊ ካሃዩ ወሄ በቃ ናይ ፍቅር ሰብ ከመን ይርሽዑ نوح رقيد ما نوحك حجون نوعينيا مجمع حصر يا غالب جن رقيد دينيرو رقيد يكون بزح لو طيول أرد أنا رقاد نيرة أو مستقلات مستمولات كندا يدنير كحكي راوشة ديم كاهم كرقد كم دهان زقلت لك رقاد نيرة أي ترقد أقوم حج رقدي
ያው ወላሂ ሕርስ ርጉድ ይሆን ዳምበር ከምዝ ነገር ዝነበርክ ይመስለኝ ሮጋዴ ነይረ ብጣዕሚ ኣነ ሮጋዴ ነይረ እሱ ግን ያው ለውጥ ብዙሕ ይብሉን ተመሳሳሊ ንሽተይ ማትከም እንዳለ ይኸነር ጥርናለ ወላ ኣካይደ ብጣዕሚ ወላ ሕጁን አይቀይረ ኢቭን ሕጂ خلتينا نكيف كلنا ولا ستيلنا ማለት ሕጂ ወሊድና ሰለስተ ወሊድና አጋጣሚ ናዝሬት ቤተሰብ ክንረአ ኸይድና ነርና ክልቴና ሆነ ጽኸለና አጋጣሚ ቀዲም እንይወጽሙ ሓስወ ኣካይዶ ከም ዘለወይ አንተ ፍንዳታ ኸይመስለን ሕጂውን ሰድ አቦ ሰለስተ ማለት ናዚና ነበር ያው ቤተሰብ ክንጥዮ እንቶም ቆልዑውን ናፋልጦም ኢልና ኸይድና ካው እሱ ቢያንስ ኣነ ቀዲም ነገር ጓንሲ ትንሽ ተድሕር ትብልዮ ኸይ ካው እሱ ቀዲም ንኸይድ ከሎ ብድሕሪት ኮይነ ክሪኦ ከለኹ ኣካይዱ ስቲሉና ወይ ቀይረ በቃ ከም ዘለታ መጀመርያ ኢንትሮዲስ ክንገብር ክንፋልጥ ከለና በቃ ንዓይ ዘድልየኒ ነገራት ዝኾነ ካፌ ኣቲና ተስዩ ኸይዱ እዩ ዘምፅእ ከዛ ካይዳ ሸዓ በጣም መሲጣትኒ ያው ብተወሳኺ ደሞ ያው የዋህነቱ ናይ ፍቕሪ ሰብ በቃ ጓንሴት ዘለዎ ክብሪ ብጣዕሚ ማለት ሕጂ ኮይንካ ዘይኾነስ ኣብቲ ሰዓት እሱ ስቲልናውን ብጣዕሚ ማለት ናይ ጓንሴት ክብሪ ይፈልጥ እዩ ብደንቢ እና በዚ በቃ ኣብ ደቂ ኣንስትዮ ዘለዎ ረኣያ ከኣኽብረቱ እና ከም ዝበልኩ ኣካይዱ ብጣዕሚ መስጠት ነይራ ወላ ሓዳር ፀኒሕኩም እኮ ዝገርም ግዜና ፍቕሪ ኢኹም ኣሕሊፍኩም ሓቀዱ ማለት ከም ማለት ኣይተለመደን ነይሩ ኣብቲ ወቕቲ ንሱ ብፍላይ ኣይተለመደን ነይሩ ግን ንስኹም ጎሊኹም ትረኣዩ ፍቕራት ነይርኩም ከመይ ተስታውሰው ሴት ኣነ ራህዋ ዝፈተላ ነገር ሓደ ሰዓት ሰዓት 8 ሰዓት እናተባለ 8 ሰዓት ትመጽእ ታሽኡ ማለት እዩ ከባህሪያ ማለት እዩ በቃ ሰዓት ኦን ታይም በቃ ኦንላይን በቃ ትመጽያ 8 ኢለ 8 ፈቃት ትመጽእ ሻንተ ትመጽእ አመቻቻ ምንም ይላ 8 ሰዓት ትመጽእ አደስ እዩ ካላይ ደግሞ አነ ማዘሬ ብለ ታሽኡ ማዘሬ ሞይታ ነራ አጋጣሚ ሰቢቲ ጥራይ ኮንን ተኮነለ ይለያ አዴት ኮነለ ተኮንኪ ይለያ ሀራይላትኒ ኦኬ እሺ ላትኒ ምንም በቃ ከብ አዴላዲ ኮይና ማለት አግኔ ያነ ሀዳደ ሰው ከምዚ ልክቶንኪ ሀራይለኪ ውስጥ መስዓት ደግሞ ይቀሪኪ ክልዩ እሳ ግን አፍቲ ስቲል መስሉ መከራ ይሆለ ነው አዎ አፍቲ ስቲል ነው ሰማ ዘራ አሪፋ ዳሃር መርዓና ዳሃር ሰልስ ክልተ ዓመት ማለት እዩ ማዕረኹና ማለት እዩ ከዚ ቅድመ ዘገን አነ ሰቢቴ ጥራይ ኮነን ሰቢቴ ሃፍተይ አዴት ኮንቶንኪ ይለያ ሀራይላትኒ ያው ሁሉ ነገር አሟላታ ማለት እዩ ስለዚህ አነ ዝፎተላ ሰዓት ታክብረላ አዴ ሆነለይ ሃፍቴ ሰቢቴ ኮይና ስለዚህ አይተቀይረስልኝ እሷ እዚ ሰዓት ትግራይን ኢትዮጵያን ከመይ ዘሎት ክንፈልጥና ሰዓት አይተቀይረስልኝ ምክንያቱም ፖለቲካ ካሊ ጉዳዩ ፍቅር ካሊ ጉዳዩ አኔውም አደም አልቲ ገዛና የፖለቲካ ጉዳይ ተዘራብና እንፈልጥን ሰይ ትግራይ ሳው ኦሮሞ ከምዚ ዝባል ነገር ገዛና የለ ሰብሰቢዩ በፍቅርናና በፍቅር እንበር በካሊ ነገር አይኮን ተራሃብና ስለዚህ ምንም በቃ በውስጥ አይተቀየትም በገዛ አይተቀየትልኝ ምክንያቱም አነ ዝፎተላ እዚ አነ ከዚ ዳርጋ 16 17 ዓመት ትግራይ ነረ أسرشوا منتهى أو تجري تجري نيرة أو سرشوا عتامة وز تجرني خاكو يسيلو أو سرشوا عتامة تجري طعمي ما يزيد نيرة جن أسرشوا منتهى بحضر نيرنا هذا مالتي أنا تجري إلى الساعة كم زيلا نبيه جودة أنا نايفلت تكاكي إلنا أجنات هنا برينا أجنات نساتينا أجنات تكدينا كنا برمبر كم زي بير علينا السه كم زي الساعة كم زي تابعنا نفلتن زي بتأم دسيلني أنا بقى زي أنا بقى تنكر حدار مالت تكاكي الكاي قلتي لنا يكون بزي محل مكان سواء سبيتين أجرنا مكان يجاج له أي جاج أي تجاجنا أنا يكون جن نحن أنا من جزء وسدنا نفتشي تدا حدا زبط النجار وصلنا من جد هذا مالتي كنا نفلتن نياتو زارينا كوفينا كن زارة
ሳከም ዝጌርካ ሰይከም ዝጌርከና ወደ ተካክልና ክንከይድ አዳርና ከምዚ 18 ዓመት ገይርና እስራ ዓመት መስለ እንግዲህ ያው ክንጸዋኩምና ክንሐስብ እንግዲህ ሰላም ወጽና ተሆነ ጽቦ يا وديو نمصنا هنا خا كم تمصي እርግጠኛ ነኝ كم فيزيكال اخ فيزيكال አካይዳና ቆመና ይላል ቆመና አካይድ ሁለት ነገርኒ ሀደ ሸሚዝ ነራትኒ ጻዳ ሸሚዝ ያ ቦዲያ እሳ ገይረ ተሆነ በጣም ታጉስያ ዳህሪ ዩኒቨርሲቲ ከዳ አና ከመሰደላ ቀርሺ ገዚያ መጽያ ካሊ كما تمثل كما أقول عادي يكون تعلم جزء مثلا ليزر تعلم يا خونش لم تاي جزيرس هاي أنا دستلني كم زعت قبل فهم كاري سنتي جزيت من المسيا مالتي أنا كسا دستلني نقدر كيه ما زي سوت هفتي سويت سوت دمو ساعات أكباري برفلي تبلي نقدر يبلك فلي نقدر بقى أكاهدا رجلي أصابت أم رجلي ركبادي يعني راو ومتام يعني كم زلا جن كذي 4 ودات وليدا أقوام وليدا مبر قطني لا جن أيتنا قطنا حاجة سيزبل قطنا حاجة لا يبسان روجينيرا بولايتي الله توقع بولايتي شوكولات نيرا بولايتي الله توقع أنا سلام لي توهينا مجمرة ما أنتم كان كيدي سلام لي توهينا السلام سلام تبني هذا لك كذي أبي كفلت قال لا ده حاجة لي لك هذا قولات هو لك فاجي تلك فوق قال مسلومات الساكن مجمع لك زي مكان سلام يديت هنا بالسلام كسلام تلني بقى ስለዚህ ትተናላችሁ انا مالتي يجرمني انا عريس اللي زبلته حريفه كلكاس جنيس يا بقى أريد يعني را ما تو أوزم سنة دي عبيت نقلت بلك يا أنا دوم شريت ولا زي مثلا أجسام قال ريدوا أواسا كان نسي حد شيء يغني بقى أنا كين بقى رهواسي بونت كل عدوري اللي حسن تشوف أمارينيا بتأم تزاربني أمارينيا أمارينيا بتأم تزارب أمارينيا saya بقى ما أعرف تزارب أمارينيا كذي أركون يوم هيلن قال فريت بالنيرا علي بالنيرا علم أمانية زارم تونا مساي تغنيك على قلو الساقن perfect أمانية زارم perfect أمانية أتشافى قال نيرا اللي قال يكمل على بوشته أيدي أكون قل لكن قانقا وتمسوا زلوانا communication قالتها نقدر بتأم جوازيا بولاتي الله ما نمسو كذي بقولو ما نمسو مسيو سلام تونا سلام تلصا أنا دستلني confidence الله تو سبرئني سو كم زيلني سو تايلني أتولنسا ولا ما نمسو يقول سلام تبت بك confidence الله تو مالك أنا زمان دستلني confidence يو confidence الله confidence بك أنا جون إني أذا نا يتقري confidence الله تو يقول كله الله هو نودي جن جوزي هو نوح عمته إني هتأني حاجة جوزي حتى تقرني هزار واحد درجات كتب السنة يلقانا أنا أي أجسامك كده كذي كل تعمد تدربكم بس تقرني أنا بتعم كلمة دليت نيرني أوكي هذا كذي تقرني كلمة زجورني تايم سيركي سني مش نيرنا وات وتبال وين تفحت تبال نيرو مش شابيا إيش 6 متر يا إيش أنا زي 6 متر سومني تفحت تبال زي مشيك هذا من شانيرو مثلا أبا تعزبالو زي مويتهم سوم نفسه يمار تسعان كلته مويتهم بتقولنت مالكي درار بالعلمي درار هشو جنا مسئة مستقر عقلكم اسمه كلاكا بس سرايت مالكي تقرنيا تزقورت خالص تقرنيا أنا بقى من اللي فلتوا نقريل إيش أوس سيمان جس لني قرآن يراني كله قرآن يراني أنا صرت شدشت عمد قلعتي أمي جباية قليا كيلو حلفة ميزان كم زنزل له مالكي نبغى تباريس ده ساعتس أمي جبا جالس 40 شدشت نرى 40 ساعات تنتبه قاله وين 5 كيلو بكاش عارف كايرني دكتور مالكي أمي جبا جالي مالكي أو بقى مساعته بس سيمان جس لني عبيت لي نادر بلاني كمي جرار ما أنا زاف ذكر الزاف مالكي درار مالك إيش جرار مالك جرار مسيلك هو أنت كميل كجرار بأسنا أنا ودي أنا سووني قليل تبعسنا مش تبعسنا عاد ياسو نجاش أنا ودي سوي جرار ولا هو شامبل ياسو نجاش نيري
أنا شالك عزاني رومشك يمسني رومشك ليت شيكي قبرنا مالتي أو مسيو بقى تبع اسمه كلا شيء زي بقى كورئي تون كايلني سيمان جستون كايلني ياسو مسيو تاشو أنا عصرت على كلاس نيرة أكتيفي بتمرتي جايز أنا كامبب ريبورت أنا كسحف لي جانتانا يسران شو أتسو ريبورت أنا كسر أكتيفي نيرة بقى أمالي أنا كسف أمالي يعني غير فيدرال سيرفونا مالتي أو سمسيو تون كايلني غرار بلا ليا واي تايل كابا تايلس أتاو دي كوريو أيزار بلكو درايب لاليه رات كون بلاله رات بلاله أو بقى تقولين يا كلام لينا وسينة كبأسني بقى زوجة كخول اللي نلقاه كل اللي وسينة إن سمانة شعات مزيوم هنتك على إلى مدو سبعة يوم يعني ونزع الشاقرن قليل ونزع الشاقرن تقولين قليل زنوب وسبعة اللون ስለዚህ አነ ግን የውስጥ ቋንቋ እንኳን ተሆይና ከለምድ ድሌት ስለዘለኒ አነ በጣም ከለምድ ድሌት ነኝ ያው ከዚህ 50% ወጪ ለካስ ሰላዝ ለመድካው ከም ሰይጥራዳ ሐጽፎ ገደ መስማን ወላኮ ሚደሮት ገዛበትና ሽንኩርት ገደ በትግርኛ ስላለ ገዘክ መሰ አስተጋሚ አይደለም ማለት በጣም ሐሪፍ ግን ሳውሮኛ አፍተህ ዚ ኦሮምኛ ለመለት ወደ አምሃርኛ ስለዚህ ዝረብከ ነው ነፍተ ከባቢ ሁሴን ንረኽዋ ትጸልያ ትፈት ወላ ግልጽ ካይኻ ብጣዕሚ ትጸልያ ዘናደደካ መቼም ኩሉ ሰብ ሙሉእ ፐርፌክት አይኸውን ዝኾነ ነገር ዘጽለ ነገር ክህሉ ይኽእል ኣው ሃላውን ክትስተኻኸል ምንቲ ብዙ ጊዜ ተዘራሪብና እዚ ነገር ክጸልላት አይመስልኪ ክዳን ተከድና ክንወጽሙ ቀደም ጀሚራ ተከዳሪና ወጪና ተመልሳ ገዛ ታዋገ أنا دقي دولي كتب. تميل سجزة تواجع. هو. مش تواجع. مش مازرع. لقينا كذي مسكو دقة وش تعتياس. وزينكو. وزين عند بري دقة. ترسل مثلاً ويجمو تتنققون قالوا مثلاً إذا تمسش عندنا تجارة. أنا جدي لني بقى. بوزح أي اللوا. هو بقى وزينكو. إيه بلاش وصايك. وزينكو. بقى أنا كلمة كوز مثلاً سويتي دهيت وصل. أنا كلمة كوز. أنا دقة هيدو دقدو كل أفتح صحيح استخدمه تمسا مش ماجرا تواجع نيرا كلامه كمان نيرا قديفي منهم قديفتن لا توقع راوش كده غير كده قلعت تنقيم مثلني عقل بدي حري كم زيادة غيرهم قال لي خمس خال مش ما زرك خاطر يتوقع نيرك يو بقى مستي جوجو نوجو خاطر خدي قدامي حبراوي فازرسو مازر أنا خينا نبونا نستين ولا نستمو قدام خير مشاركوس زلين نجارات يستوسر ودينا هم صوت أنا ماتي مش مازري ماتي كاوس بايزيز خمزي الكتواقع يدحرت ملسير كني السخواقع حلا بتعمي عيفوت كاو قصيل حجو نغطامي حمدو كم حفتو خيناون زقربانيات نحفتي وعي الناس مقرب كاين هنوص نسدوي نلفتي نيمو غازيا بهرزات خكلي تزازميو مالتي وصخ تملس مش وصخ تملس سني لما انت انكم لابد المسس لما انت انكم كدان قيرا وديه ليا هو وديه لاتن وديه هو وديه انا كو كتنققيو وديه هو سلسته كده كطيقا وصي انا صاحي جو لما انت እሷ መጸት አይገደፈትን ማለት ነው 18 ዓመት ምሳና ዘነበረት እዛ ያውቃ ተቀብልካ ያ ደሞ ሰኻኻ በቃ ተቀብለያ በቃ ከምት ጸልይ ክፈልጽ እኮ ከምት ሰዓት ይስቀጣጣውቱን ማለት ነው በቃ አዳሙ 6 ሸዋተ ደቂቃ በቃ ወይ ጽላልክ ከውን ወይ ኮፍክ ብላ ነው ማደሞታ መቀበልሃ ነው አሉ ተቀብለያ ልምድ ረሃው ሻኸታ ይንተደደክ ያው ሰው ከይኑ ብሎ የለን እንዴ ባይዘዋይ በቃ ሁሴን ማለት እጂ የዋ በቃ ዘለው ጅቡ ገሉ ይጥይዘኪ ደስ ነገር አው ሆም ሆይኑሃ በቃ ሐምናቱ ዘላተ ተጽል ባህሪ ያው ማለት ተነደድ በጣም ይናደድ በጣም ይዝናደድ በቃ ዘባህር ዚ ያላቶ ነይ ምን እንዳል ባህሪ ከመጀመሪያ ላ ከመረስ ከይና ታባህሪያቱ ሳያ በጣም ይዝናደድ ኦኬ ካሊባ ከመይት ብለያ ከመይት ጻወር ያነሳ ክናደድ ከለታይ ትገባ ክናደድ ከለ በቃ ያው አማራጭ ሶያ ኦኬ
صوت بالمي حالفه يقول فوي وداو يرسعي تانديتون وداو يرسعي مش تملسو راه يزلكي نجر تملس يكاتر ازي ازاير خزلا سئلك بعد وقت حزينا راه اخواني راه زي نجر استمهر خوينا او دفتر قدم اكيد او دفتر نسالني ما بقى حدش تفكر تخنكا اس ندحر سمرة خوينو وي سلام انت خوينو اس قال كان بقرص ما اخذ تكبر ار اتش راهو انا حسين اللي حسب هو مشان يدق خش ما يغونن هو انا زي كل جزء حناي ورا هو حناي كل جزء بقى انت نزوله ولا بصراحه كاينون قطامي اخي ولا اخوي الناس زي تصحف ما يستوعب لنا هو بقرص سلازونه زي مرأي خبدي سيري ولا مستوشي اجندي ولا دفتري كلهم اريتش مسار واسوستر كل جزء صحفاله اوكي يومي مجمريا كنفات كنا همزول كن حاسه 16 حجز حدا فينا نحس 16 18 عمتنا خيرنا مستقنا خينا ماتي نا ندم زي اوزيلو دي بتعمي كوكي فتاني مامي يقولني زي صاحبكس مامينا بابي يقولني سؤالو مالتي الناس كل جزء يصحفوا يا ولب اوش تخاذل لها تصحف متشل already ولا سخام تزولون اي عمتن اكلت عمت كيما لامتي حجي مستفاده من قد سرح اي تقبل كون قرر لي ريحكي بطعمي كم تزولكي خوس النيريجن حدا قلعت وليدك تم قلعون مسوعة تخفل يخا عمتن قالن مولادك تفلين زي فلت كما دو خويني إذن كباخا بني سبيشال حراس كوينة بتعم بقى عدو ليت تسيو يو تا نعتد ليني سب كيمتا قرصي قرصو تا قعدتها تا سنقرية تا شاهدة كل نجر ليتي ساعات عصرت تسيو يقعيتو فتفيتو زبلعني ماشي زحجي كولج كلهم برعاك ولا عقني نورا بطعمي ماتي بيني زحلف كله ماتي زي ياو يا حامات وليدك يقرص بحالها ያው እሱ ስለዝጠየቀ ይቅርታይና ያው እጁን ሓደርና ብዘለፀ ሕጅኻን መርሐሉ ባይታ ፈጢርና ያው ስራሕ ብዚ ዘይምህላው ዘምፅኦ ፅዕንቶ እዩ ኣብዚ ሓደ ስራሕ የለን ኣነ እውን ተመሪቀ ኣብ ዲፓርትመንት የሰራሕኩን ንሱ እውን መፅኡ ብዙሕ ስራሕ የለን እስኪ ክኸይድ እንዲያም ጠቕሊልካ ናይ ምኻድ ፕሮባቢሊቲ እዩ ነይሩ ግን ስራሕ ፈቲሕካ ኣብኡ ስራሕ ክርከብ ስለዘይኽእል ያው ንእሽተይ ተራሒቕና ፀኒሕና ነርና جيجن أبيان سامولادي زي ممسوب تعمل قريب النيرو كأجن يا مولاد صبي بتحدقت دقي بقولني كنا يتعرقوا خيمين أراولي أولي دومنون أوكي باجاج كونترات أوزيل باجاج كونترات حيز مسيو وسيدو بقى تسوز جبرة بعلو جيروا بقى قانت جال خيدم مسيو دكتور قانت أقبلو بيبي خالي سبيل لندي قاليلو يلا أنا نخيلو أو داولتكو كنا دقيقة 10 عامتو ያው ከመቦ ኾይኑ አዋሊዱ ጽቦ ያው ሓሊፉ ኣብዚ ኣነ ሽቴምበር खाሊ ምንም ጽቦ ሕጂ ያው እሱ ገዲፍና ጽቦ ናይ ሓደር ማሞ ያው ሕጂ ተወሊዱ ዘሎ ህፃን ከዓ ወንጆ እዩ ያው ጽቦ ናይ ሓደር ኣፋፍነት ሕጂ ብዝበለፀ ሓደርና ጠንኪርና ያው ደቅና ክንዕቢ ሰሪሕና ጽቦ ደረጃ ክንበፅሕ ይትምኒ بتعم دس وحلي أو خلقي أو سمعتي زين حلقة سكفر خلق صلوا نفسي أنا ياو ماس بتعمي إسفتو ماس كالي ماس همزو لك اللهو بتعم فتاني سب كومنيكيت بتعمل لني همزو لي اللخي مش كله تسحق كيز even كان زيد اللي ودو كان هلو هم تزولو قدميو ولا بالحريو بسنة سرعة بولايتي يزناقرو مهنتم بعد حدار قليتها يبين ينبارستو كاس نعرس بزح مسانا خلات نيرين ياو بتعمل سلز فتوى ني مجمريان سلز غانا هتسألنا هالهم سلة مرعوني ياو بزي كاسوس كالي ود سلس أي مسلني already ناس بو حجة أتصال خال ياو ندكنا هم ني فقري هواهو ني سرحون كمون نتمرتم قبيزهم زمهارو لبايتا متتحج يا فقرنا همزلو
ያው ፍቅሪ ኣይቀየርን ኦልሬዲ ሓንሳብ እንትን ስለ ዝበለ ሕጂ እንታይ ራእይና ናይ ቢያንስ ናይ ደቅና ንሰሙን ናህና ራእይ ናይ ፍቅሪ እንትን እውን ዝርኢሉ ቢያንስ ንሕና ካባና እውን ፍቅሪ ዝመሃሩሉ ቢያንስ ፍቅሪ ኣቦን ኣዶን እንተሃልዩ ውላድካ እውን መሰረት ዝሃንፀሉ ፍቅሪ ከመይ በቃ يقرصك أي نحن هون كخويناس نيولدنا قرصنا ولا بني قدم يكون بق أبونا دون كم زنور بخمي كم زرارادو تاي كم زبل رأي خوينا كن عطل هيوتنا بزولته صبوا كينو بياس كارت حجز لنا يو نينا ورها هو واتينا صبوا منا بروجيرنا كل نجر استمشى كخونا نازلنا إحنا ونمنا وسيلي نرحوا زلك فوري مش معناه يقوموا ناي مجلس كقلت كون يقوموا قل سكي نتملكتنا من تدرس كلهم كنتي سأكل كم تفكر أصلا قلت ألا ያው ሳምት ዘሪያ እዛን ከባን ጊዜ ሰው በአፋር ይወጽ ይኔሩ አዲስ አበባ ክዲላትን በቃ ሳህ ክዲላትን አይከደኝ ይላል ምክንያቱም እዚህ ገድፌ ወሎ ገድፌ አይከደኝ ናተ ህይወትስ ከህዝብ ትግራይ ወይም ደግሞ ካብናት ኪላሪ አይኮነን ይለያ ታሹ ሳህማ ተሆይና ወይ ደግሞ አነ ፍቅር ምሳራ ሆይና ከገኝ ይላል ግን አይከደኝ ይለያ እዚህ ሁሉ ታዩ ፍቅር ስለዘለና እዩ ሀደ ታሪክ ማበላሸት ታሪክ ይበላሽለው ምክንያቱም አነታ ጻዋን ከባን ትግራይ በድሮን ተደብደብ ዘላ ካይደ ህይወት ያትርፈ ለማንት ከመጽ ዘላው ጽቦ አይሆንም ባዓሌ በጣም ክፎት ነፍሴ ክፎት ማለት እንቢለ አይከድኩም ዳሃር ስምምነት ግንቦት ሳንሽዲሽ ተከደ አይከደ ለታሽው ምክድላትን ኦኬ ክድላትኒ እንደውም አይከደ ለንጎሆ ብራዘራ መጽዩ መኪና ይዙ አቄ መጽዩ ሰላም ሆቴል አካባቢ ነው ይጸበኒ ብንስሱ ከይድ ንሽተወዴ አባ አባልኒ ከንሸሎ ከፊቴ ተመለሰ አይከዲለ ከንሸሎ አጽያትኒ ክዲላትኒ ምክንያቱም ቤተሰብ ካራዩ ፋዘር ሚቲ ገለ አመት ገይሩ ሚቲ እስራን 3 አመት ፋዘር ከዚህ ዲሙ ምንም አርኩ ይብሉን በቃ ማንም ሰው አርኩ ይብሉን እሱ በቃ ሚቲ እስራ 4 አመት ገይሩ ከዚህ كدر أنا مرقات تقبل كان عائلاتني سرعتني مشكلكوا جن ياو አይተመቻቸ ያለ አሁን ስራ መስራቴ ደግሞ ዋስ አሲዛቴ ዋስ አሲዛው ደግሞ አመሰረ አመት ግዴታ አይው ገዛ ብራዘር እዩ ነገዛ ካርታ ሄጁ አቴ ከመገርክ ትመጽሙ አትመጽም ምክንያቱም ዛካርታ ትያዝያ ወይ ደግሞ ለሽድስት ወር ደሞዝ ይዘባላሁ ከከፍል ኦኬ ካርታ ገዛ ስለሆነ አነ ከመገርክ መጽ ከወዶንጌ ዳር አመት ገለ መስራው በልክልጽ ማለት ስለዚህ ነራው በጣም ክፎተ ያየ ኮንፎተ ደግሞ ሳምት ፈልጥያ ባላ ማለት ነው በቃላት ግለጸላ አይ ላቭ ዩ 143 ያልኳት እኔ 143 ምን አታውቅም እሷ ሚቲ 43 ታይዘ ሆነ አስፈልጥን ሀደ ቁጥር ለመኪና ተርጋደም አይሆን ከማይ መስል ካይ ሀደ ቁጥር አይ ማለት እዩ አይ ላቭ ዩ ማለት እዩ 143 በቀላሉ ሲጻፍ አይ ላቭ ዩ ብለ ይልክ ከመጽሐፍ ሚቲ 43 ይልክ ተውክ ማንም ሳይፈልጥን ولا أبوه ولا هوا ولا سيسترات فلتن. ميتي أربعة سنستيل صحيفة كسد لنا دفدابة. وده بق أدارك أصل تدفدابة صحيفة لكو كلمة مرعى. handwriting بتأم جوز يعني. أنا بقى أدنى كي يكون نمبر كصحف الله. كاتي مش أرشاد ميتي أربعة سنستيل كصحف الله. I love you كايبلس. ካሊሶ ራዩ ተሆይና ታዩ ካይሉላ ሚተር ማሰብስቴ ለከጸፈላ ለዚህ በጣም ክፎተኪ 18 አመት ቀላል አመት አይኮነን እንኳን ነባልና አይኮነን ካሊሶ ሃይ ስኩል ቶርቴክን ኮሚኒቲ ካስባለ ምክንያቱም ናና ፍሉ ይዘብለና ከፍከልተ ቦታ ዘመጻና ሰው መሆን ነበር ተዳር ሀዳርኩ ሚቲ ገለ ዘገቡ ሰባት አለው ግን ከምዛት ሀዳር ደግሞ ከቢዲ በዚህ ሰዓት ከልተ ቤር ሆንካ ይኮን ሀደ ቤር ሆንካ እንኳን ሀደ ካሊ ፓርቲ ሆይና መባሲ መጽ ናና ደግሞ ረእዮስኪ አነ ከኦሮሚያ ክልል ከአዳማ እሳ ደግሞ ከፍሽሬ ከትግራይ ተገናኝና 18 አመት በሀዳር ሀደም አልታይ ተንቀፍና እዚህ መጽና ከፎተከ ቀጻ ላይ ፎተከ ክልል
يفوتوك إيه نقصالهم كفوتك إيه بتعمي دسيل بحق خوزن لا لزبو موقعنا نيرنا كن أبنا 10 عمتكم سلز جوازكم أنا شو عمتنا نملا بتعمي قرز هنا جزي حلفنا زينا إننا مسجن سلز كافلكم منا جزيهم مسوات خفلكم سلز مزهم thank you بتعمي غني لي زنبرة ناس أنهيت زي مثل نيرو أبزس أنهيت زي بزح نجار تماهركم مسانا سيحكم مسانا تزناجعهم كتكونوا تصفي قبر كتسألوا سمون بحال إسكان الرخب ديسلايك يا جبركم سمعهم ولايك سبسكرايب غيركم احنا قلنا